ዌልካም ዌልካም፣ ደስ ይብለኒ ብዙሓት ሩኻት ሰባት ርኢ ስለ ዘለኹ። ብቐጥታ ናብ ቃል ኣምላኽ ክንሓልፍ ኢና። ቅድሚኡ እስኪ ሰባት ኢንቫይት እንዳገበርኩም መታን ከይሓልፎም ሼር እንዳገበርናዮ ከይድና ማለት እዩ። ታንክ ዩ ኣውያ ክንጸሊና ሓቢርና ንጸሊ። ዘለኣለማውን ሓያልን ብሩኽ እግዚኣብሔር ኣምላኽ ነመስግነካ ኣለና። ጐይታናን መድሓናን ብየሱስ ክርስቶስ ስም ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን። ኣብ ማእከልና ስለ ዘለኻ ተመስገን። ናይ ቃልካ ደገ ይከፈት። ብሽም የሱስ ክርስቶስ ምእታው ቃልካ የብርህ ጽሑፍ እሞ ብሽም የሱስ ክርስቶስ ናእምሮ ነምስተውዓል ይኹነሉ። ኣሜን። ሻሎም ቅዱሳን። ሎም መዓልቲ ክስማዕ ዘሎ መልእኽቲ ካልኣይ ክፋልና ክንርኢ ክስማዕ ዘሎ መልእኽቲ ዝበለናዮ በረኸት ስለ ዝኾነ እዩ። እግዚኣብሔር ይመስገን። ካልኣይ ክፋልና ክንርኢ ረቡዕ ረቡዕ ዌልካም ኤቨሪባዲ ናብ ረቡዕ ረቡዕ ብኬብሮን ዓለም ለኻዊ ሃዋርያዊ ኣገልግሎት ዝልቀቕ ናይ ላይፍ መደብ ኩልኻትኩም ዕዱማት ይኹን። ኩሉ ሻዕ ረቡዕ ሰዓት 8 ግሩም ዝኾነ እግዚኣብሄር ናይ ቃሉ ግዜ ይህበና ኣሎ። ኩሉ ሻዕ እንታይ እየ ዝብል ኣነ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ እግዚኣብሔር ተመስገን ይኹን። ምኽፋት ቃልካ የብርህ እዩ ዝብል መፅሓፍ ቅዱስ ካብ ዘፍጥረት ክሳብ ራእየ ዮሃንስ ከም ዘለዎ ኣይኮነኒ ሰብ ሂወት ዝብል ምክንያቱ ወንጌል ዮሃንስ 5:39 ጎይታናን መድሓናን የሱስ ክርስቶስ ተዛረቦ ዘረባ ኣስተውዕልሉ እንታይ ኢሉ ተዛረበ ንሱ ሂወት ኣብ እንትረኹ መሲልኩም ሲ ነዘን ፅሑፋት ትመራምርወን ኣለኹም እዩ ዝበለ። ስለዚ ካብ ዘፍጥረት ክሳብ ራእየ ዮሃንስ ምፍላጥ ካብ ዘፍጥረት ክሳብ ራእየ ዮሃንስ ምሽምዳድ ሂወት ኣይሂበናን እዩ። ሰላም ኣይሂበናን እዩ። በረኸት ኣይሂበናን እዩ። ጽድቂ ኣይሂበናን እዩ። ፈረሳውያን ኣብ ቀዳማይ ዘመን ኮነ ሕጂ ብዘለናይ ዘመን ሓደ ዓይነት ፍልጠት ዘሎ መለክዕታቶም ከቢድ እዩ። ንመፅሓፍ ቅዱስ ኣዝዮም እዮም ዝፈልጥዎ። ብፍላይ ከዓ እተን ኦል ተስታሜንት ንብለን ካብ ወንጌል ማቴዎስ ክሳብ ሚልክያስ ዘላ 39 መፅሓፍቲ ኣዝዮም ይሽምድድወን ነይሮም እዮም። ኣብ ሂወቶም ግን በረኸት የለን። ኣብ ሂወቶም ግን ለውጢ የለን። ኣብ ሂወቶም ግን ብሬክ ስሩ የለን። ኣብ ሂወቶም ግን ምንጋፍ የለን። ኣብ ሂወቶም ግን ምድሓን የለን። ዩ ኖ ዋት ክልተ ዓይነት ፍልጠት እዩ ደሎ። እቲ ሓደ ኤፔግኖስ እንብሎ እዚ ኤፔግኖስ እንብሎ ብርሃን ደለዎ ፍልጠት እዩ፣ ወይ ድማ ዘናግፍ ፍልጠት እዩ፣ ወይ ትቓል ክፍትሓልካ ከሎ እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ተቐዳማይ ከዓ ተራ ፍልጠት እንብሎ ማለት እዩ። ተራ ፍልጠት እንብሎ ተራ ፍልጠት ንመፅሓፍ ቅዱስ ኣንቢብካ ምፍላጥ እዩ። ሓፈሻዊ ብዛዕባ ሰይጣን፣ ብዛዕባ እግዚኣብሄር፣ ብዛዕባ ዓለም፣ ብዛዕባ ሰብ መን ይፈልጥ ተዳልኩም ዝኾነ ሰብ ክፈልጦ ይኽእል እዩ። ኣይትጋገዩ። ንመፅሓፍ ቅዱስ ልዕሊ ኣመንቲ ዝፈልጥዎ ዝተፈላለየ ቤተ እምነት ንምክርኻር ጥቀምሉ ኣለው። ኣይንጋገ። ቤት ፍርዲ ኣብ በዕል ሃገር ኣሜሪካ ፍሉጥ እዩ። ኣብ ገለገለ ዓበይቲ ሆቴላት ኣብ ዝዓረፍ ኩሉ ነገልግሎት ኣብኡ ተኸሚሩ ኮፍ ኢሉ ኣሎ። መፅሓፍ ቅዱስ ምንባብ ኣይኮነንቲ ዋና፣ ወይ ንመፅሓፍ ቅዱስ ፍላጥ ኣይኮነንቲ ዋና። ኣብ ቃል ኣምላኽ ዘሎ ብርሃን ክበርሃልካ ከሎ፣ ፀሓፊኡ መንፈስ ቅዱስ ከረዳኣካ ከሎ፣ እንታይ ማለቱ ምዃኑ ክገልፀልካ ከሎ፣ እዚኡ ንሰብ ሂወት ዝህብ ማለት እዩ። ስለዚ ካልኣይ ቆሮንቶስ 3:6 ሃዋርያ ጳውሎስ ፊደል ይቐትል ዝበሎ ናይ ሰይጣን ቃል ኣይኮነን፣ ናይ ሰባት ቃል ኣይኮነን፣ ናይ ኣምላኽ ቃል ይቐትል ኢሉ ንሂወት ኣይከውን ኢሉ። ክበርህ ከሎ ግን ክርዳኣካ ከሎ ክንፅረልካ ከሎ ግን ሂወት ይኾነልካ። ኣስተውዕሉ። ሰላም ይኾነልካ፣ ዓረፍቲ ይኾነልካ፣ ለውጥ የምፃልካ። ሓንቲ ነገር ክብለኩም ቅዱሳን፣ ሃዋርያ ጳውሎስ እቶም ኩለን ፅሑፋት ክፅሕፈን ከሎ ብፍላይ ከዓ ንመፅሓፍ ንሮሜ መፅሓፍ ጥራይ ክዛረቦም ከሎ ሃዋርያ ጳውሎስ ዝገልፀሎም ዝነበር ናቱ ፍልስፍና ኣይኮነን፣ ወይ ናቱ ቃል ኣይኮነን፣ ወይ ይሸቃቅጦ ኣይኮነን ነይሩ ማለት እዩ። እንታይ ደኣ እዩ ሃዋርያ ጳውሎስ ዝዛረብ ዝነበረ? ኣምላኽ ሲ ኣቡሉይ ኪዳን ኣምላኽ ኣቡሉይ ኪዳን ተዛረቦ ዘረባ ዝማዓዶ ማዕዳ ዝሃቦ ምኽሪ ንሶም ግን ከምኡ ስግር ዝበልዎ ሕልፍ ዝበልዎ ዘይመስሎም ዝነበረ ንዕኡን ዳምፀ ስምዑ እንዶ ክነግረኩም ኣህዛብ ከምዚ ድሑን ደኣ ነታ ዘይቲ ፍቕርቲ ፍቕርተየ ክብላ ዝብል ፅሑፍ ኣየንበብኩም እንዲኹም። ኣህዛብ ከምዚ ድሑን ደኣ ንዘይተደልየ ህዝቢ
ክርከበሎም እየ ዝብል ፅሑፍ ኣዮም ተረኸብ ከሎም ዝፅሑፍ ኣይንበብኩም እንዲኹም ንዓኹም ድማ ኢልኩምሞ ኢልኩምሞ ከምዘይ ተቐበልኩምሞ ምልክት ኣይንበብኩም እንዲኹም ብዛዕባ እስራኤል ደኣ ሙሉእ መዓልቲ ኣዳወይ ናብ ላዕሊ ኤልዕል ኣለኹ ዶይበለን እዩ እንዳበለ እንታይ እዩ ድገብረሎም ነሩ ነቲ ናይ ብሉይ ኪዳን ፅሑፋት ነቲ ፈሊጥናዮ ዝብልዎ ብሓይሊ መንፈስ ቅዱስ ብርሃን እንዳሃበ ይገልፀሎም ነይሩ ነስተውዕል ናይ እግዚኣብሔር ሰባት ክልተ ነገር ኤፔግኖስ ይገብሮ ነይሩ ማለት እዩ የብረሃሎም ነይሩ ማለት እዩ ይገልፀሎም ነይሩ ማለት እዩ የረድኦም ነይሩ ማለት እዩ ናይ እግዚኣብሔር ሰባት ኣብ ሓደ ታሪክ ዘንበብክዎ እዞም ሰብ ኤማሃውስ ዝበሃሉ ገጠር ኖርማል ድኸዱ መሲልና ሓደ ፅሑፍታይ ኣንቢበ መገዲ 7 መዓልቲ እዮም ከይዶም ነይሮም መገዲ 7 መዓልቲ እዮም ተፈልዮም ነይሮም እዚ ቃል እዚ ሒዞም ኣለው ሳልሳይ መዓልቲ ክትስእ ድብል መዛሙራትን ሙሴን ሕጊ ሙሴን ተዛረቡ ፈሊጦም ኣለው ግን ኣይተረድኦምን ኣይበርሃሎምን ክዛረብ ከሎ ናይ እግዚኣብሔር ቃል መንፈስ ቅዱስ መፅዩ ኣይምን ጎይታ የሱስ መፅዩ ነቲ ቃል እንታይ ማለት ምዃኑ ካብቲ ዝሓዝዎ መፅሓፍ ካብ ዘንበብዎ መፅሓፍ ምስ ኣብርሃሎም ግን ምምላስ ኮይኑሎም ናይ 7 መዓልቲ መገዲ ኣይተፈለጦምን ብብዙሕ ታሕጓስ እዮም ተመሊሶም ግብራ ሃዋርያሻም ናይ ምዕራፍ ዘሎ ሰብኣይ ከዓ ተሪኢኹሞ እቲ ስሉብ ኢትዮጵያዊ ስሉብ ድብል ቃል ስሉብ ድብል ቃል እንታይ ማለት እዩ ክወልድ ደይክእል ወይ ድማ ክምርዖ ደይክእል ሓደ ካልኣይ ስሉብ ድብል ቃል ከዓ ሰራሕተኛ ማለት እዩ ኢትዮጵያ ድብል ከዓ ሂንዴከ ንግስቲ እንደከ ድብል ጫፍ ፀሊም ምድሪ ሙሉእ ማለት እዩ ስለዚ ካብኡ እግዚኣብሔር ዝተመስገነ ክመፅእ ከሎ ነቲ መፅሓፍ የንብቦ ኣሎ ነቲ መፅሓፍ እሰያስ ርኦ ኣሎ ድገልፀሉ ግን ስኢኑ ዩኖ ሂወት ኣይረኸበን ሰላም ኣይረኸበን ዕረፍቲ ይረኸበን ሂወት ደሰይሚ ነይሩ ፊልጶስ ዝበሃል ምስ ገለፀሉ ግን ምስ ኣብርሃሉ ግን ንሂወት ምክንያት ኮይንዎ ክጥመቕ ደልያ ኣለኹ ኢልዎ በርህሉ ብዙሕ ነገር ናይ እግዚኣብሔር ሰባት ኣብ ሂወትና ለውጢ ዘምፅእ ኣብ ሂወ ኣብ መነባብሮና ለውጢ ደምፅእ ኣብ ጉዕዞና ለውጢ ደምፅእ ዳዊት ተዛረባ ላይፍናትና ብተኣምር ክኽበብ ዝኽእል መንፈሳዊ ዕንትና ወይ ድማ መንፈሳዊ ዕንትና ድብልቲ ናይ ውሽጢ ዓይኒ ማለት ኣይኮነን መንፈሳዊ ዕንትና ማለት ናይ ኣእምሮና ክፍተት ኣእምሮና ክኽፈት ከሎ ኣእምሮና ኢነው ክርድኦ ከሎ ክበርሃሉ ከሎ ትቃል እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ሰላም ረኪቡ ዕረፍቲ ረኪቡ ኮይኑ እናተሓጎሰ ተመልሰ ክኣሱብለካ እናተሓጎሰ ንፊልጶስ ከማ ነይርኣዮ ስለዚ ሎሚ ሸት ዝኸውን ከምኡ እዩ ቃል ኣምላኽ ክግለፅ እዩ ኣብዚ ስፍራ እዚ ቃል ኣምላኽ ክንገር እዩ ዳዊት እንታይ ኢሉ ኣብ ቃልካ ተኣምራት መታን ክርኢ ዕንተ ክፈተለዩ ማለት ናይ ሂወቱ ተኣምር ናይ ኣገልግሎቱ ተኣምር ናይ ናብርኡ ተኣምር ኣብ ቃል ኣምላኽ እዩ ዘሎ ማለት እዩ ሎሚ ቅድሚ ናብ ትምህርቲ ምሕላፈይ ናይ በረኸት ቃል ከም ድዛረቦ ክዛረብ እየ ብኢየሱስ ክርስቶስ ስም ህያው እግዚኣብሔር ሎም መዓልቲ ኣብ ሂወትኩም ዝኸውን ነገር ኣሎ ክዛረብ እየ ገለ ዲቮሽናል ቃል ክዛረበ መንፈሳዊ ቃል ክዛረበ ናይ እምነት ቃል ክዛረበ ዘፃናንዒ ቃል ክዛረበ ገለገለ ሰብ ሊፍት ገይሩ ክወፅ እዩ ሉክ ዋ ደ ባይብል ሴይስ መዝሙር 66 ክዛረብ ከሎ ከምዚ እዩ ዝብል ቅዱሳን ንስኻ ኢሉ ብልዕሊና ሰባት እየሕለፍካ ረገፁና ኸዓ ግና ኸና ብራህዊ ኣውፃኻና ኢሉ ሎሚ ኣብ ሂወትኩም ሰባት ዶ ይርብፅኹም ኣለው ሰባት ዶ ዝሳገሩኹም ኣለው ሰባት ዶ ይሓልፍኹም ኣለው ሰባት ዶ ይባጨልኩም ኣለው ሰባት ከምደይ ጠቕሙ ዶ ሪኢኹም ኣለው ሰባት ካብ እምነትኩም ክሳብ ሂወትኩም ካብ ሂወትኩም ክሳብ ትሕዝተኹም ካብ ትሕዝተኹም ክሳዕ ደቅኹም መነባብረኹም ክፍተት ናትኩም እንዳረኣዩ የባጭው ዘለው የስ ይነዋ ደ ባይብል ሰይስ እስኻ ሰባት ብልዕለና ክረግፁ ረጊፆምና ክዱ ኣፍቂድካኣሎም ነርካ ለካ ንዕኡ መንገዲ ተጠቂምካ ናብ በረኽቲ ኣደይብካና ናብ ረሃዋ ኣምፂኻና ኢሉ ሎሚ ብኢየሱስ ክርስቶስም ትምህርትና ቅድሚ ጅማርና ክብሎ ደሊ ብሰባት ትርገፁ ዘለኹም ሰባት ናይ ሰባት ኣንደበት ናይ ሰባት ሲስተም ናይ ሰባት ኣክሽንን ሪኣክሽንን ናይ ሰባት ምብዛሕ ወረ ኣብ ሂወትኩም ቆስሊ ዝገደፈልኩም ወይ ዋይ ክሳዕ መዓዝ ዝበልኩም ሰባት እግዚኣብሔር ኢሉ ናብ ራህዋ ከተምፃና ኢኻ ናብ ራህዋ ከተምፃና ኢኻ ሎሚ ኣብ ሂወትኩም ካብ ፀጋ ኣምላኽ ተላዕለ ፀላኢ ክሰዓረሉ ምሸት እዩ ነዊሕ እዋን ተቃለስኩምሞ ጃያንት ጃያንት ዝኾኑ ሓያላትኩም ደቂ ኣነቁ ዝዝረርሉ ምሸት እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ መዝሙር 44 ኮም እዩ ዝብል ኣቦታትና ቀደም ኣዝንቶም ኢልና ነይሮም ለካ ሒደት ህዝቢኦም ነይሮም ነዚ ክንዲ ዝዓባ ዓሌት በዓል ደቂ ኣና ክዝርርቦም ድኽኣሉስ ብቐስቶም ኣይነበረን ብሓይልኻ እምበር እምበኣር ንሶም ከምኡ ካብ ገበሩ ኢሉ ንሕና ከዓ ንፀላእትኻ ንፀላእትና ብስምካ ኢና እንረግፆም ኢሉ ዳዊት ከም ናይ ቦታትና ኢና ጀስትራዛ ናይ ሓዛ ማለት እዩ ከም ናይ ቦታትና ኢና ሎሚ እያው እግዚኣብሔር ሓንቲ ካብ ናይ ፀጋ ነገር ክዛረበኩም ኣብ ኢሲምሶን ገለ ነገር ከየላ 3,000 ሰብ ቀተለ እዩ ዝብሎም ገለ ነገር ከየላ
قال نجر دي اللي ما كاب تقع أملاك طلع عليه حدا سب نحدا سب تخيلوا وياي نسلستش سب كقتل زخ القلبة منفس حيلجن قريش يبان بيسوس كريستوس نايك زي أبير بركة قبل عليهم ده هو بتعمل تقع لكم سبات أما أكلنا ملختي الزارب دلوخ بتعمل أبراز خوب دلكم سبات منفسه هوت أيكولون يتولد اللهم سبات كبير إن اللي منفسه هوت حنسى حف بالبتقالات بقدس النبي هوت حنسى أكاد داون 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 يخيل أدنى وادا ريزن تولد اللهم سبات كم زخب لكم باولوس كم قات إيمون يريو رمي شو عادت عسر تربعته وي أنا مقدر السب وي أنا تقف أسب سنناك قبر دليا لخم مقبارت إكي قنس أنا تأنا للليل دحر تردو أحاك أجن أفشام نعم عرف حدا كلتن كم زيدو تزاري برومي شامن مبقر نتم أوشت كريستوس يسجلو لكا كونين يبلو من لكا بعلي يخنن تانيحي لكا بعلي ينرئسي قطعة تانيحي لكا بعلي خفر تانيحي سيد أنا حدا حدا قزي حساباتكم اللا أعيلو كم زيد تقمو سنعنا يتقلت قزي خم زي هلوكم سنعنا ينباب قزي خم زي هلوكم سنعنا يتحسن من الله قزي خم زي هلوكم هوتكم كومو up and down حنسى على حنسى تحت دابلت كم تخيد جرس لكم خاليو ديفيد ذا لاير حساوي سلزخونا إمبر ناتكم مجدي لو مشيت نقراكم على الله ازيت مجد ناتكم داي اوشت كريستوس يزلو كونني يبلمن يبلمن نا اكزيابير هزبي سألاقي ابد دباباي لو معالتي زوك عالو جزي ايو اياو اكزيابير مسكريو كمزخب لكم نسخم زير اخو محلو لكم سيطان زريقو سيطان دستوعلو سيطان دماميو حلو ابلع ليخو مالو توم دا اتو سلستا ديكونن يلو سلاي هو مسولو انا قندري ادلوخ اربعة تيو تناب حود اتو مكوي ترابع اي كمان مسوء مالو ودا املاخ مسلل نسوم كيرا ايو يتسلا ايريو سيطان تراي دريو حلو ابلع ليخو مالو دك تبرخت كابتحاد برخت زادا قم اتران شو موتر دا حد نوي او اندرا انا يو قدامي تسأل إخا بحد ما قد تمت أبشو حتى ما قد خبت تاني زبل ما تحازي يبلون دوما بلي يبلون زا حسب اللي قوان تسأل إذا بتنا اللي مشاتي ده سيبالكم بسبات كفاءات بناي سيد آن بلان بناي سيئو المخري يخون أبلع لي هوتكم أبلع لي حداركم أبلع لنا براكم أقل لتكم كوغ تسرح زوخون يخون تاكتيكن تكنيكن يناو وهذا بايب سيس تميت إسياس حمسان أربعة عشر شوعتين نعاهم كو جت تسرح أطوار أيك تكمني نفرد تسأك لسان كارت يعيل لخي أملاه تمسرح قد مسرحو تبلان قد موت تحنتات قد حنتات سيدان أي سرح نابدك أي قط تقنعو زي مسائل زي كانسل جري لخي الوي أي سرحني تحد أبقل جل بيو تسرح أبقل جل نوقع سبع زامن وخون مسلمي أي سرحني قن أي سرحني لا زيابير استمسكني خصلة زي نالوات لو مشيت أبز جوبا إني جل سبت نسا إذا خلوا لو مشيت الزربة بزلو خو زربة أب جل عت عت مسبي عت خم زل رجس أنيه نجل سبت نسا إيه خم زخو رجس أنيه يتعرفون على لو حنا جن نيت يرقمنا حنا جن نمر كم دخاتات قط ما حنا جن وزحات نهيت مينا بس خلوا كود جنات بس بس أوشت نادلو أب تصبح أي حللني بق أي حللنا نتوشت نا أب تصبح يحدسان ناك زي أبير برخت أبلع لخمي Thank you لو ما عالتك أن مرأينا دست بلن نقالك الزارب قلاتي سلسة خب حدث قحو مشتة زي لخو دعالكمي منفس قدوس تقبلكم سي تتقبلو هيبكم على لخم سوالكم سلزا أمنكم مودي واي سنة نقرت لزي قبركم أبزو قبائي برخت أملاخ أبيوتي أي متان فوس أملاخ أبيوتي أي متان إد أملاخ أيري أنا اللخ متسننا عملاخ أكين سنة ساي قبرنا اللغتو بسبات ندقنا أتقع بلكم كأة إز قبركو كو إسلزخونا هوتيو كم سلزخونا نابرايو بز ما قد خيش لزلوخ أملاخ حوس قاتي عنن تعات إنن عينت تزارو دلوخم سبات رونج إذا خب لكم لوم مشت يا بير تمس قني خون حالي لوليا دست دبلنا إكزي أبير قال الله دست دبلنا إكزي أبير قال الله خم يكونن ناتو بصحاف زكريا 4 شعات اي بحيلي اي بخلتن بمنفس ينبر يو زبل زعب خرن كن قلت خويني دغزي ابيها اي بحيلن اي بخلتن بمنفس ينبر
سلازي كألت أي حيلة يتصوم ما يتصولت أي أمو سلازي يكون أي نو نو خم يكون إمن تراي قال لك سلازي تخاف على رزق حمشته من فس قدس تقبلكم وصيلو ها سلازي أمنكم مري ولا سنة سلازي قبركم يأتيكم سلازي أمن نايو أما أكلكم كأحن ما تفوي سوم نحيل أقول لك نيريلو سلازي أمنكم مري ولا سنة سلازي قبركم سلازي أمن نايو سلازي نايك زي أبير مبسح كاب سماي كاب لعنة باخن زمته سلازي أمنكم مري لهم حج خاخم يلو مسرح يكون تكبر كايكون لأن أمنه عيني تأجى تتودى أنا مسك أسرح كريستوس تسأله ما يتوس يزود أنا جري مالتي لو ما علتي نبت مرتنا كان حل فينا سمك زي أبي أرست مسكني يخون بز حس وقت تبارخو خمز اللهم توت خمز اللهم تفوس خمز اللهم كنن ينفرحن رعدن ترترن كافي وتكم تقلت أنكم زخدا عقد ما أملك بتبعت مقربكم زخون لكم عقد أنكم فوس خمز متى نوز حس وشير تقولوا خمز اللهم تزارون الله تبوا كومنت تصحفوا صحفتك انا نقول وين ابتهم نتقول دايت تلاحظوه تايك بالدليل خموس لازم قبركم اجزي ابير عصبكم يهابكم and you are most welcome again انت جانا نفترمتي نبتا اقول لازم most welcome لما عالتي كالا اي كفال انا كان رأي اجزي ابير سمسكن يخون كالا اي كفال سمع زلوم اللي اختزبالنا يوم عالتي كالا اي كفال انا كان رأي هاليلويا كلنا مبقار مسحاق قدسنا نغنصل كلايك فالستن ري مصحف افيسون زيابير تمسكن يخون قداماي معراف اذا تمرز تخاتاتال تمرز لزخونه ابوزح كفل العالم كي حالفكم سبات انفايت غوريهم زيابير تمسكن يخون اشي مصحف افيسون قداماي معراف اولوس بفقاد املاخ هورا يسوس كاب حدس قاع سلستين ان ريال لو معتي او افيسون قدام راك كاب حد قصا قطر سلست باولوس بفقاد املخ هورا يسوس كريستوس نتم اب افيسون زلو قدسانن بخريستوس يسوس اموناتن كاب اغزابير ابونان كاب غيتا يسوس كريستوس ان صغان سلامن مساحاتكم يخون اتب منفساو برخت زبله بكريستوس غيرو اب سمايات زبارخنا أملاخنان أبو غويتا يسوس كريستوسن بروخ يخون كم ببعي كاب حرسك عسلسته أولوس بفقاد أملاخ هورا يسوس كريستوس نتوم أب إفيسون زلو قدوسان بكريستوس يسوس أموناتن كاب إغزيابير أبونان كاب غويتا يسوس كريستوسن تسأقان سلامن نعاخاتكم مساخاتكم يخون اتب منفس أو برخز زبالة بكريستوس غيرو أب سميه زبارخنا أملاخنان أبو غويتا يسوس كريستوسن بروخ يخون وترى حدا أبزن ريو باولوس إلي جمر باولوس باولوس أكون شمو أورجينالي زنا إغزابير سمزي أورجينالي كده حقيب باولوس أكون شمو ترينا يو شمو أو قبر هوارات تشعات حدا لاتكم مسكم توا تيات بل تاشم أورجينال شمو أبونا دين دو تقولون تيات بل أم تقولي تي مالتي باولوس تي مالتي خي ساول thank you tina gwale kal otka gibra hawariat tichat hade taid biltqal saul ka nimsidat nimuqa etom qudusan tegihu nebere saul degena gibra hawarat ashabara kab 10 terina yo bitsadal ibrahan usharo mogoyta yes tsewqo saul saul tay malatiu abuun adiyum yom awcebul paulos selezi nay ibraist shim قد حقي أولوس مالت إيو استولد اللبوتا زعبي اللبوتا لحازو زي قنات ننبينيو إسرائيل أويان أفتك زيادة خمس حجي نريقو أمولا علم تبتي نوم سلازي نبرو سبين أبز بحال ويدما زحج سبين نولا ويدما ترسيس أن ندولو أو أتوالي دو خواري باولوس مالتي إننا باولوس ساعتو سنخ عبو خلو خي طرفه شمون تاينيرو ساول دبل إيو ويتا يسبعلو ساول اللي تقويعوه مالتي ساول تاي مالتيو ساول وي ساول تاي مالت لكم اسك فور حتت مالت يو حتت مالت يو حتت وي حتاتاي مالت يو ازي ابون اديون ابرايس لزنبرو او تشملو تحزو وزنبره شميو مالت يو شم كل شع قدا اللو نايت نغبر نجر شم كل شع كتو تصخلهم فيري سنسيتيف اريا تتنقق كابزن سلسه عين الشم قداماي قدامي عين الشم ساول واتكول عينة تنك ناشم قدامي كابزي مودرين شم تتنكو
دحر نص وكف مودريشم دحازو نجر على له دحازو مودري لكم توصوه دحازو نجر على له كلا أي نايزو موتشم وينايزو موتة سبشم ملتاف is not good تصبو أيكونن سالس أي تزتا نبلو نجر تزتا وين تزتا وين كم مذكرتا مذكرتا خونا لنا نتوشم لأنه آمنت دك كريستيانات شم قد خمسة لون فلتينا أملاخ تقعد يوم شم كعبيون كخبرون كل كله أفشم سفالي جبريو شم كا إمر حكا إمالت لذي أما تحق قرص كريو خلنا أنا أبراهام كدول تلو هلا تري أبراهام حدا مالت يو جن كل وقت سلزلوا كأيار سلزلوا أبو بزحت خون سلزخنة أجزي أبي هير أنت إلو السخاء إلو أبز فترة عصر شو عاتف ولا حمشته هاو السخاء لا إلو أبراهام نمتى أجزي أبي نمتى أجزي أبي شو ما جديدو نمتى أجزي أبي شو ساكن نستجدي سلالكم شم أبي وات كان بحري خان متعي خان كم زقيرك زي أبي رفلت شو قيرك اللي تريه وي سيمون مالتي مالتيو زلوا وشام بقوا مالتي سلازي شم قيرك اللي خلو كيفا إلو كيفا مالتي أنا إشتي إمن مالتي تر إمن مالتي كم زلوا وشام بقوا نابتر إمن تيو كيفا ناتب هلو بيتر مالتي زي أبي رفلت بيترا مالتيو خيد متان من أستو علو أبزي أما تحب أن تذكر يا أخو الناشيو دي مرحوم نابال قدام زين عسران حمش ينتر إنايو نابال مالت عبودي تقولوا لي فلزي أتاسبي تايلاتو داويت قتل وسمة قدف شمي إذا كل هي واتم تقول الله كم شمي أخوينو بقدام خمان شمو نابال يدات فلزي نابقوي تايس كريستوس مسماتو توم بيتروسن توم دك زبديو سماتو كريستوس يس مصر عيب كاتا شمي غير لهم بوئر نوغوسي لكم اللهو بوئر نوغوس مالت كم نوغو داس سبخ كم نوغو داس مدر كم نوغو داس زارب مالتي إذا خواهد مصعي قول قلوتهم كم أخوهم كله تريوه شم أب تاريخ دك إسرائيل قدا قلوه ترقم قلوه مصعي خايزة تحل كامالت أب قيلة خاف شم كم تكاستل علوه ودوين ودمان مخانكا تفلوت قلوه أول ونيري سلزي إذي شم مكيار أم مصعي قلوس تجميرو فيري خا ترقم قلوه نص وكف مزلو وهيوت مزلو وصاوع التزامن الشم كوت سناي يو مالتي لما عالتي ساول نمتا إلو شمو باولوس اللي جميرو ساول إنيرو شمو نمتا كيرو نمتا يو كيرو مجمري كفوت أزقب أن ساول أسك فور مالتي ساول نبل شم أبيك سرحو لخل أب إبراوي أنتراي أب إبرايست واتيكول أب دك أسرائيل أب دك عدو تبغى شو ميك سرح الله خي الخون إذا جن مالتي أو جبرها ورد عسر سلسة فرد شعات جميل وزاش مزيا كابز جر مكم ما عاش يتيو نبتن أربعة أبيت خرسانات ناي جلات يا خات خلوا ويد ما جلات يا زحجي سنتر تركي النبلا مال سنترال تركيش تركي زحجي ناي ميزيم سفرا خوينو مزانا قع سفرا خوين دولو أو أو يو يورت محبر ناي جلات أنا تن أربعة أبيت خرسانات كتحفل لهم كلهم عو التم ناوزا أتو ناب جلاتي دا أتو دك فرنسا يوم زح يجي فرانس نبلا مالتي دك فرنسا يستزخون ناودا أتو ناب دك فرنسا كجل جل ساول زي مش حيزو خيدا كإلني ويا إبراهيم دبها الحيزو ويا إبراهيم دبها الحيزو خيدا كإلني نوع أم زي مسلم باول إلو باول لذي تقدم يا قرن تسعة عبارات من أنتو وانجل نقول لسبس كم تجبو أبتحت يخون كزبولو حدا مفتس أم تازيو تايل آتيو أنا باول إلى أتي مالتي. لازم أتحقق أن أبو رهوارات جعت حدا ساول تبل أبو رهوارات إسران شو منتصر على ساكن أولوس كأ أفتا جزا أجايش ندمت هو نسلس تعم التخاري يقل قلنا بريزه. لا بيرس تمس جني خص لذي نتاك بالدليل باول دولو نخم ويو مالت إيو تمخنيات سلس تمخنيات هالو أولوس مبلي يقل خزارة بخلو قال قال خزارو خلوه كم تيو هنسمع تما السوق خبر أنا كان أسي جب بزبلي تلويت قوي بلو قال قال خزارو خلوه أنا كل لعنة زمسة زبل باولوس وليش ليش شو عطور حتى ولدي لازم نقرص أكلات دقة نفسهم أو قمة متاويو أنا أنت إلو باول إلو باول مالت كاتي مالتي ده سمول وان تنيش تي مالتي تنيش تي مالتي توم سالسا قد جيل لنحنا ساعة ما عندو قنت أيام زبلو نو كم زبل كخم نبدك فرانس كأتو نعم كم مسر سيزنو برو إنا نبل مالتي ستايل ولو باول باول مالت كاتاي مالتي تنيشتي ويتنيشتي مالتي سمول وان مالتي اشي دي حيرو زغ اتقمت اقال باولوس سوسفالي
ብፍቓድ ኣምላኽ ሃዋርያ የሱስ ክርስቶስ። ተደጋጋሚ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ቀዳማይ ምዕራፍ፣ ቆሎሴ ቀዳማይ ምዕራፍ 1፡1፡ ሮሜ 1፡1፡ ኤፌሶን 1፡1፡ ኣነ ሃዋርያ የምባል ንምንታይ ይደድልይዎ ይመስለኒ? ሃዋርያ ጳውሎስ ናብ ዘመንና ደሎ ተርጊንኩ ተምፂኹሞ ሕጂ ስእል ዩ ኣፖስትል ኣፖስትል እዩ ዝብል ናይ ዘመንና ሃዋርያ እናበለ ተፃረፍዎ ይመስለኒ። ምክንያቱ ኣብ ኩለን ፅሑፋቱ እንታይ ከም ደለ ይፈልጥ እንታይ እዩ ድብል ኣነ ሃዋርያ ጳውሎስ። ብመሰረቱ እዚ ሓደ ትርጉም ኣለዎ። ሲስተም ብዛዕባ ዕድመ እዩ። ዕድመ ማለት ከመይ እዩ? ኣባና ማለት እዩ ኣብ ዓድና ልሙድ ተኮይኑ ደብዳቤ ክንፅሕፍን ከለና ኣብ መጨረሻ ካብ ክስቶ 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 ኢልና ዕለት ጌርና ኢና ንፋኖ። እዚ ልሙድ ደብዳቤ ኣፀሓፋ ናይ ዓለምና እዩ። ኣብ ናይ ሮማ ፀሓፋ ስታይል ግን ኣብ ናይ ሮማ ፀሓፋ ግን ኣብታ ላዕሊ ዘላ ደብዳቤ ሽምካ ከምዛ ድበላ ጳውሎስ ፍቓድ ኣምላኽ ሃዋርያ የሱስ ክርስቶስ ኮን ፅዋዕኩ ጳውሎስ ድበላ ኣብታ ላዕሊካ ሽምካ ተቐምጥ። ስለዚ ናይ መን እዚ ማለት እዩ? ናቶም ስታይል እዩ። ናቶም ስታይል እዩ ወይ ኖርማል ኣዘራርባ ናይ ሮማ ኣፀሓፋ እዩ ማለት እዩ። ስለዚ ብፍቓድ ኣምላኽ ሃዋርያ የሱስ ክርስቶስ ኢሉ ግን ኣብ ቆሎሲ 1፡1 ሃዋርያ የሱስ ክርስቶስ እዮም ይባሉ። ቀዳማይ ጢሞቴዎስ 1፡1 ሃዋርያ የሱስ ክርስቶስ እዮም ይባሉ። ሮሜ 1፡1 ሃዋርያ የሱስ ክርስቶስ እዮም ይባሉ። ኣብ ንስ ከብ ደብዳቤታት ኣብ መብዛሕትን ናይ የሱስ ሃዋርያ የምባሉስ ተዕቢድ ዶኸውን? ናብ ተዕቢድ ደይከደን ያ ኣይፋል። ኣምላኽ ርግፀኛ ኮይኑ ብምንታይ ከም ዘገልግሎ እምበር ካብቲ ሓደ ሰብ ፃውዒቱ ብትብዓት ከይዛረበሉ ዝገብሮ ነገር ኣምላኽ ነቲ ነገር እቲ ከም ዝበሎ ርግፀኛ ኣይኮነን። ስደት ፈሪሑ ይኮነን፣ ሽምሰብ ፈሪሑ ይኮነን። ኖ ንባዕሉ ርግፀኛ እውን ኣይኮነን። እሺ፣ ስለዚታይ ኢሎም ኣሎ ሃዋርያ ግን ብፍቓድ ኣምላኽ ሃዋርያ ኮይኑ ብሎም ገላትያ 1 ካብ 1 ስጋ 4 ሪኢኹምሞ ወይ ቀዳማይ ቆሮንጦስ 1 ብፍላይ ገላትያ 1 ካብ 9 10 ሃዋርያ ተባሃልኩስ ብቅዱስ ሰብ ኣይኮነን፣ ሰባት ተሻሪኮም ኣይኮነን ሸሞምኒ ወዲ ኣምላኽ ባዕሉ ተገሊፀለይ እናበለ ይዛረብ። ሰለስተ ዓይነት ሃዋርነት ኣሎ ማለት እዩ። እቲ ቀዳማይ ሃዋርያ ባዕሎም ንባዕሎም ሃዋርያ ኢና እዮም ዝብሉ ኣለው። ራእይ 2:4 መርሚርካዮ ኢሉ ነታ ማሕበር ኤፌሶን ሃዋርያት ኢና ዝብሉ ፈቲሽካዮም ሓሶትኩም ዝኾን ተረኪብካዮም ይብል። ካልኣይ ናይ ሰይጣን ድምፂ ናይ ሰይጣን ሓሳብ ዘስተናግዱ ኣለው። ካልኣይ ቆሮንቶስ 11 ካብ 11-13 እዚኦም ከ ሃዋርያት እዮም ግን ዳይሬክቶም ቴዎሎጂካል ኣይደሎጂ ዘለዎም ሰይጣን ይቐቢእዎም ሰይጣን ይዕልዎ እዮም ዝብሉ ከም ኣይ ንደፍራንና ንሕና ግንታይ ኢና ንደልና ናይ ሰይጣን ምክሪ ጥራይ ዘስተናግዱ ሃዋርያ ማለት እዩ። ገሊኦም ንርእሶም ከምስሉ ሓሰውቲ ሃዋርያት እዮም ኮይኖም ይድብልብሎም ጳውሎስ። ሳልሳይ ዓይነት ሃዋርነት ጋ ኣምላኽ ብትክክል ፀዊዕዎ ሃዋርያ ዝኾነ ሰብ ኣሎ። ኣነ ካብኦም ይብላሉ ብፍቓድ እግዚኣብሄር ወይ ብድሌት እግዚኣብሄር ዊዝ ደ ካላንደር ኦፍ ኦልማይቲ ጋድ ብናይ እግዚኣብሄር ካላንደር እየ እንታይ ኮይነ ሃዋርያ ኮይነ ይብል ኣሎ። ነዚ ትዝትኦ ከምፅ ከሎ ግብሪ ሃዋርያ ተሻዕ ምዕራፍ እዮም ፃልና እዩ ማለት እዩ። ከመይ ገይሩ ብፀላል ግራሃን ከም ዝሃረሞ ሃዋርያ ከም ዝኾነ ከምትነገሮ ከመይ ገይሩ ከም ዝወቕዖ ዒንቱ ከም ተዓወረ ከመይ ገይሩ ባሃነና ከም ዝሓወየ እዚ ኩሉ እዮም ፅኦ ማለት እዩ። ታንክ ዩ። ንኸድ ንቐፅል። ኣብ ኤፌሶን ዘለኹም ቅዱሳን ቨሪ ሲሪየስ ኣብዚኣ ኣስተውዕሉላ ሕጂ ኤፌሶን ኣበይ ኣደላ ኣብ ቱርኪ ኣሳኸላ ኣብ ቱርኪ ገላትያ እዛ ሕጂ ሰንትራል ቱርኪ ንብላ ክንብላ ከሎ ኤፌሶን ከዓ ምዕራብ ቱርኪ ከባቢ ማለት እዩ። ምዕራብ ቱርኪ ከባቢ ማለት እዩ ኤፌሶን። ስለዚ እንታይ ይብል ኣሎ? እስኻትኩም እንታይ ይብል ኣሎ? ኣብ ኤፌሶን ዘለኹም ቅዱሳን ሴንትስ ቅዱሳን ድብል ቃል እንታይ ማለት እዩ? ቅድስና ቅድስና እንታይ ማለት እዩ? ቁፅሪ 1 እግዚኣብሔር ኣምላኽ ንሰንበት ቀደሳ ክብል ከሎ ፈለያ ማለት እዩ። እግዚኣብሔር ኣብተን 7 መዓልቲ እግዚኣብሔር ኣምላኽ ንየሩሳሌም ቀደሳ ክብል ከሎ ካብ ካልእ ከተማታት ፈለያ ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ንከረን ፅዮን ቀደሳ ክብል ከሎ ካብ ካልእ ኣኽራናት ፈለያ ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ እንዳ ኣሮን ቀደሶም ማለት ካብ ካልኦት ፈልይዎም ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ንባዕሉ ቅዱስ እዩ ክንብል ከለና ካብ ካልእ ጣዖታት ፍልይ ዝበለ እዩ ማለት እዩ። ኣነ ንስኻትኩምን ከዓ እንታይ ኮይነና ግን ትቕድስና ምክንያት እንታይ ነይሩ? ንኣብነት ነስተውዕለሉ እግዚኣብሔር መስገን ናይ ኣባጊዕን ኣብዑር እንዳሓልፋላ ዝነበራ ነጊረኩም እየ። ቦታ ናይ የትሮ ሓሙኡ ኣባጊዕ እንዳጓሴ ግደፍ እዚ ቦታ እዚ ኣይትርገፆ ኢልዎ እግዚኣብሔር ኣምላኽ እዩ። ቅዱስ እዩ እዚ ቦታ እዚ ኢልዎ። ከመይ ገይሩ ተቐዱስ ተልኩም? እግዚኣብሔር ተዝዓረፈሉ ጥራይ። ኢየሩሳሌም እንተኮይና ቅዱስ ኢልናይ ከተማ ተልኩም ከተማ ዓብ ኣምላኽ ተዝኾነ ጥራይ። ከረንፅዮን እንተኮይና ቅዱስ ኢልናይ ተልኩም እግዚኣብሔር ስለተረኣያ ጥራይ።
ደቂ ኣሮን ተኾይኖም ቅዱሳት ኢልና ኣምላኽ ተፀውዖም ጥራይ ኣነ ንስኻትኩም ከዓ ቅዱሳን ብለና ኣሎ እንተኾይና ፍሉያት ኮይንና ቅዱሳን ኮይና ብስራሕና ኣይኮነን ብፆምና ኣይኮነን ብፀሎትና ኣይኮነን እንታይ ዳ እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ውሽጥና ተስለይና ተሰቂሉ መይቶስ ኢልና ተተቐበልናዮ ጥራይ ቅዱሳን ኢና ካብ ሓጢኣት ካብ ዓለም ካብ ስጋ ካብ ሰይጣን ተፈለና ቅዱሳን ኢና ማለት ሕ እታ ኩላ ሰንተር ድገበረት እግዚኣብሔር ስለተረኽባ ከም ዝኾነት ንሕና ከዓ ክርስቶስ ኣብ ውሽጥና ስለተረኽበ ኢና ማለት እዩ ስለዚ ዊ ኣር ሆሊ ቅዱሳን ኢና በሉ ፀሓፉ ቅዱሳን ኢና ኢልኩም ፀሓፉ ቅዱሳን ኢና ኢልኩም ፀሓፉ እወ ምክንያቱ ተፈሊና ኢና ማለት እዩ ስለዚ ቀዳማይ ቆሮንቶስ 6:10 ንስኻትኩም ቀደም ከማታቶም ነርኩም ኢኹም ነገር ግን ኢሉ ሳላ መንፈስ ቅዱስን ሓይሊ ስም የሱስ ክርስቶስን ተሓፂብኩምን ተቐዲስኩምን ፀዲቅኩምን ኣለኹም ቀዳማይ ቆሮንቶስ 6:9-10 ስክረይዋ ፀሓፉለይ ቀዳማይ ቆሮንቶስ 6:9-10 ፀሓፉለይ ሃሌሉያ ስለዚ ተቐዲስና ኢና ክንብል ንከለና ንብሎ ዘለና ተፈሊና ኢና ኢና ንብል ዘለና ንመን ተፈሊና ንኣምላኽ ምስ ሓጢኣት ጥራይ ኣይኮነን ቅድስና ምትሓዝ ዘለዉ ንኣምላኽ ክንከውን ሪኢኹም ዓመፅቲ መንግስቲ ኣምላኽ ከዚ ርሳ ትፈልጡ ኢኹም ኣይትስሓቱ ንምሳለ ንስኻትኩም ትሸዓተ ክሳብ 11 ትሸዓተ ክሳብ 11 ኤፌሶ ኣዋትኮል ቀዳማይ ቆሮንጦስ 9 ቀዳማይ ቆሮንጦስ 6 ካብ 9-11 እዚ ቅዱሳን ኢኹም ማለት ፍሉያት ኢኹም ንኣምላኽ በቂ ንኣምላኽ ስለዚ ኤፌሶን 2:20 ደጊም ንስኻትኩም ደቂ ዓዶም ንቅዱሳን ስድራ ቤት ኣምላኽ ይኹም ይብለና ቅዱሳን ኢና ስድራና ከዓ ቅዱሳን እዮም ማለት እዩ ክሳብ 11 መርሃዊ ሓወይ ተቐዲስኩም ማለትይ ማለት እዩ ተፈሊኹም ማለት እዩ ገዛ ርእሱ ሰብ ፍሉይ ምዃን ሕ ተረዲእዎ ኣማነ ክዕወት ኣይክእልን እዩ ስኻ ተፈለኻ ሰብ ኢኻ ኣብዚ 120 ዞን ኣብ 120 ዞን ናይቲ ንጉሲ ሓደ ህዝቢ ርኢ ኣለኹ ኢሉ ባህሉ ልምዱ ፍልይ ዝበለ ኢሉ የስ ተረኪቡ ከዓ ህዝቢ እስራኤል እዚ ቅዱሳን ኢኹም ክንብል ከለና ናይ ስራሕኩም ውፅኢት ኣይኮነን ነው ናይ ተግባርኩም ውፅኢት ኣይኮነን ነው ናይ ፆምኩም ውፅኢት ኣይኮነን ነው ኣብ ውሽጢ ክርስቶስ ስለዝኣተኹም ጥራይ ክርስቶስ ስለተቐበልኩምዎ ጥራይ ዝተዋህበኩም ማንነት እዩ ኣስተውዕላ ዝቓል እዚኣ ንቐፅል ድሕሪዩ ቅዱሳን ምስ በለ ብክርስቶስ የሱስ እሙናትን ብክርስቶስ የሱስ እሙናትን እጂ ኣብዚኣ ኣስተውዕሉ ቅዱሳን ኣሕዋትእየ ድሓር ክንመፃኢናታ ቅዱሳን ትብል ቅዱሳንን ኢሉ እሙናትን ይፈላለዩ እዩ ቅድስና ኣብ ውሽጢ ክርስቶስ ምእታው ዝረኸብናዮ እዩ እምነት ግን ፕራክቲካል ዝረአ ነገር እዩ እሙን ምዃን ፕራክቲካል ዝረአ ነገር እዩ ስለዚ ዝበልካ 12:9 ባርያ ሙሴ እግዚኣብሔር ግን እሙን ነበረ ዝብለካ እሙን ነበረ ዝብለካ ራዮሃንስ 12:10 ሳላ ደምቲ ገንሸል እሙን ቃል ምስክርነቶም ሰዓርዎ ንህወቶም ክሳዕ ሞት ኣይናሕሶ ኢላ ንዝብለካ ስለዚ እቶም ቅዱሳን ፃውዒቶም እንታይ እዩ እሙናት ክኾኑ ማለት እዩ እዚ ኩሉ እቲ ማሕበር ናይ ኤፌሶን ቅዱሳን እዮም ኩሉ ግን ኩሎም ግን እሙናት ኣይኮኑን እሙናት ተባሂሎም ተፈለዩ ኣለዉ ማለት እዩ ንቐፅል ካብ እግዚኣብሔር ኣቦናን ካብ ጎይታ የሱስ ክርስቶስን ኣብዚኣ ዝተውዕሉ ፀጋን ሰላምን ንዓኻትኩም ይኹን እንታይ ማለት እዩ ፀጋን ሰላምን ንዓኻትኩም ይኹን ዋዲምን ፀጋን ሰላምን ንዓኻትኩም ይኹን እንታይ ማለት እዩ ከምኡ ተባሂልኩም ትፈልጡ ዶ ፀጋን ሰላምን ንዓኻትኩም ይኹን ተባሂልኩም ትፈልጡ ዶ ረዩ ቅዱሳን ፀጋን ሰላምን ክልቲአን ውህበት ኣምላኽ እየን ናቲ ሮሜ 5:17 እቶም ውህበት ፅድቅን ትርፊ ፀጋ ተቐበሉ ኣብ ሂወት ገዝኦም እዩ ዝብል ኣምላኽ እዩ እታ ፀጋ ውህበት ዳሃበና ኤፌሶን 2:8-9 ብእምነት ብፀጋ ኢኹም ስዳሓንኩም ስበለ እዚ ከዓ ውህበት ኣምላኽ እንበርካባካትኩም ኣይኮነን ካልእ ተጠቂሳ ዘላ ሰላም እዩ ሰላም ከዕረፍቲ ክመዓስ መፅትልኩም ባዕሉ እግዚኣብሔር መስፍን ሰላም እዩ 6:9
خلاين سيطان درك تقلب زمان نزي رمي عصر شدش عسرة أملاح سلام نسيطان قاتي فتحت أقرخم كراو تايزو نبعل نحنا نسبق ونجل ناي سلام ونجل ويفتح شدش عصر شدش ونجل سلام إيشو سلا سلام سلام يدل هي مهان نفلطو أو ونجل هانس عصر شدش سلاسان سلستاني سلامي إيبكم سلامي كأ يحد قلكم الله تزي قويتا سلي تسعيل كاميت كاتسي كازبالنا لأوان تقبلنا الأوام سأم لخ سلام قرنينا رمي حموش تحده بقار بذخب صدقنا مس أم لخ حبرت قلونا إزبال أبزقن دليل اللخو سأقان سلامن هاليلويا نعاخاتكم يخون بلالله أبت تغيك لن يفر برشن إذا سأقان سلامن نعاخاتكم يخون وزح أوان تتقيسو إنا نرخبو أبت تغيك لن يفرشن هاليلويا زبلوغن كرئينا Thank you قدوسان ابتخك لنيا ورشن لو معالتي مالتيو ولو معالتي اب اخيباتا سلزوعالنا straight forward فساس نگر انداساتو انت تزارب كوز اقام اهل لوني مالتي اكزي ابير سمسكن يخون سوم انتو اللو خمسكي تقدسنا انيركم صحافو ليومو نباخومي مالتي Thank you My lord دمنا ويجي أمره متوال إيشي هلو ألينا دينا يس أوه thank you تعجس نقدسان استزاربو أنا تقدس إلكم تزارب بيسوس كريستوس قدسنا ناتي حيل ناتي نقولكم تزاربو زي أبير مسكن أبز تايب لالو شعو قدسان بخرسوس يسوس أمناتن إلنا لنا أوكي تسأقان سلام إن عخاتكم يخون زين تسأقاد رأنين سلام لهوبة أملاخين مالت دليل يدل لخو قن أبتخك لنيا كين بروبلم كين ناي قبتي مال ناي إسرائيلي أب إسرائيل كين مالت حان تقال لميدنا مزينينا أشي أو أنت إزبن أستوعب لك زي أبير سمسك أنا يخون تسأقان سلام نحن نتاينا نبين نبين نجيرنا إبن وستوان بتسأقاب بلو سلام يخون نعخاتكم بتسأقاب بلو سلام يخون نعخاتكم انتاي مالتي نمبر وان بزعبا سلام كزارة سلام بتغيك لنيا شالوم سلام باري إزفوتو عبي مالي سلام ملقات كومبليت ناسي دوري سلام كومبليت ناسي دوري ملأت نعاخاتكم يخون عرفت نعاخاتكم يخون يزبل دل بمانا بيلو بتسأقا أبيلو بتسأقا بيلو خاتسأقا مالتي مالتي كريستوس تسأقلو ما يتسئو زودو ويتسأقا أملاخ ما تقالبق على خاء محرات أملاخ فقرة أملاخ فزن تايبلو مالو قام محرات أملاخ تلعلي كومبليت ناس نعاخم يخون عرفت نعاخم يخون مكنوان نعاخم يخون مسجار نعاخم يخون ريخم سب أبيوات لوتي فوسي مكنوان بريكسرو درك بتصومو بتصلوتو بتصعرو بخلوتي كونا نو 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 كومو اي كونا تايدا ايو كاب تصقا تلع على سلامنا عخاتكم يخون كاب تصقا املاح تلع على سلام نعاخاتكم يخون لما عالتي قفح دبالينا خن رئي كلهم شير ناولكم مخيدو مالتي Thank you تزاربكم من اللهم بقدام أيون إخزي أبير يبارككم بتعمينا تباريخنا كده نوحس لتمارسي كفل كفل أبللنا لنا أبيتيب كأدخله على فيسبوك ندقن هم مرسخ لنا أول كم وغن قبرنا كفافينا مالتي إيش سيرس تايب لالله بس أجاب بيلو سلام نعاخاتكم يخوني كفقرة أملاخ تلا على خا محرات أملاخ ويد ما كريستوس تسقيلو ما يتسقي خبز جبر تلا على نعاخاتكم سلام يخون لومي حنت نجرك نجركم أبزق بعد اللهم سبات أبي واتكم مكنوان مسلات فوسي عرفتي نحر دع دليكم ملو بملو أمهرت أم لخت الرجف نوتابت أمكم نوتابت ألوتكم نوتابت عرخم نوتابت كلوتكم نوتابت لمدكم نوتابت أدكم تايد أيو ملو بملو أبنا يجزي أبير تسأجع ويملو ملو أبنا يجزي أبير محرت ملو ملو أبنا يجزي أبير فقري عنتي نجركم نير نبوتات ناس يعيرهم نجيرهمنا بقصتهم بدم أيكونون ويدما بناتهم كلتها ينبرن لك كان سخادة جيف كيوم نعناون هاليلويا كاب تسقاها تلعلي نخاتها معنا سلام قبرنا نبرا لنا اللو
ንኸተማና ሰናይ ነገር ግበረላ ሰናይ ድል ዲኹም ካብ ፀጋ ኣምላኽ ተላዕለ እዩ። ቅዱሳን ዕረፍቲ ምክንዋን ምስላጥ ኮምፕሊትነስ ብሬክስር ዶ ድልይወ ካብ ፀጋ ተላዕለ እዩ። ብዛዕባ ፀጋ ኣፅንዑ ተደገፍዎ ፀጋ እዚ ማለት እዩ። እዚ ኣብዚ ይብል ኣሎ ያ እንታይ ይብል ኣሎ ፀጋ ሰላምን ንዓኻትኩም እዮም። ቀዳማይ ትርጉማ ኢለኩም እየ ፀጋን ሰላምን ክልቲኦን ውህበት እየን። ሮሜ 5:17 ናይ ፀጋ ወንጌል ዮሃንስ 10:33 ናይ ሰላም ብሓፂሩ ክልቲአን ተዋሂበን እየን ናባኻትኩም የብላ ይገለፃ እዩ ዘሎ። ቀንዲ ትርጉማ ከዓ ብፀጋ ኣቢሉ ሰላም ንዓኻትኩም ይኹን ካብ ፀጋ ኣምላኽ ተላዕለ። ንኣብነት ነዚ ኸብርሃልኩም ፀጋ ኣምላኽ እንታይ ይብለካ ክርስቶስ ዕብራውያን 12 ምዕራፍ ተሰቂሉ መይተስኡ መርገምካ ወሲድዎ ኢልካ ነዚ ብምእማንካ ሰላም ይኹንካ ኢልካ ናይ ብምእማንካ ነዚ ተወድአ ስራሕ ብምእማንካ ነዚ ተወድአ ነገር ምእማንካ መዓስ ሰላማ እንታይ ኮይኑ ሰላማ ሂወትና ደይመፅእ ዘሎ? ንምንታይ ሰላም ኣይነስተማቐርን ባይ ዘወይ ዋይ ሙሉእ መዓልቲ ከንዝበልኩም ኣብ ኣኼባታ ስለ ዝዋዓልና ኣብ ዕዮ ናልባት ንሕር ዳኣ መንጎ ሰት እየ ብዙሕ ዕሬታ ግበርለይ ማለት እየ። እንታይ ይብለኩም ኣለኹ ኣነ ውዒ ነገር ሰብ ስለ ዘለኹ ካልእ ከይመስለኩም ብፀጋ ቢልዩ ሰላም ድመፅእ ፀሓፍ ዋዚኣ ብፀጋ ቢልዩ ሰላም ስክበሉ ብፀጋ ቢልዩ ሰላም ስታይ ማለት እያ ትርጉማ ፕሊስ ሓደ ሰብ ብፀጋ ቢልዩ ሰላም ንዓኻ ይኹን በሉ ትምሳኹም ዘለዎ ብፀጋ ቢልዩ ዕረፍቲ ንዓኻ ይኹን። ሰላም ማለት ኮምፕሊትነስ እዩ ሻሎም ዝብል እዩ። እዚ ከዓ ዕረፍቲ ማለት እዩ ምክንዋን ማለት እዩ ብፍላይ ምልኣት ማለት እዩ። እግዚኣብሔር ሰመስገን ይኹን። ናብ ሂወትኩም ብምንታይ ኣቢሉ ምፅእ ብላሉ ብፀጋ ቢሉ ፀጋ ኸ ክርስቶስ ተሰቂሉ መይቱ ተስኡ ዝወድቅ ነገር ቲቶስ 2:11 ፀጋ ኣምላኽ ተገሊፁ ንኩሉ ሰብ ካብ ምድሓን ኣምፂ እዩ። እዚ ፀጋ ፀጋ ኣምላኽ ተገሊፁ ይብሎ ኣሎ። መን እዩ ፀጋ እዚ? ቀዳማይ ዮሃንስ 3:5 ወዲ ኣምላኽ ግብሪ ዲያብሎስ ከፍርስ እዩ ተገልፀ። እዚ ተገሊፁ ዘሎ ወዲ ኣምላኽ ታንኪ እንታይ ይብላ ኣለኹ። ስለዚ ቅዱሳን ክርስቶስ ተሰቂሉ መይቱ ተስኡ ዝወደቁ ነገር እንዳዘርዘርኩም ሲ ሰላም ንዓኻትኩም ይኹ ዩኖው ክነግረኩም ኖርማሊ ክዕለኩም ዝዕላል እዚ ገዛ ኣብ ነፍሲ ወከፍ ክፍለ ዓለም ተለቂሑ ሓበሻ ፍላይ ዓለት ይገዝእ ንበሎ ብፀጋ ቢሉ ድላይ ንዓኻትኩም ይኹን። የስ ይኹም መርሃዋ ሓወይ ተማሃራይ ናይ ዲፕሎማ ክላስ ስለዝኾነ ተኽብላት ዘለኹም ፅዋ ካብ ፀጋ ኣምላኽ ተላዕለ ሰላም ንዓኻትኩም ይኹን ማለት ምሕረት ምክንዋን ምስላጥ ምልኣት ንዓኻትኩም ይኹን። ንምንታይ ኣብ ሂወትና ሰላም ዘይመፅእ? ንምንታይ ኣብ ናብራና ሰላም ዘይከውን? ንምንታይ ኣብ ኣገልግሎትና ዕረፍቲ ዘይከውን? ብፃዕርና ንደልዩ ስለ ዘለና፣ ብክእለትና ንደልዩ ስለ ዘለና፣ መንፈሳዊ ሕብሪ ብምጥቃም ንፀሎት ብዝብል ፆም ብዝብል ገፃ መላኽ ብዝብል ገለ ምክንዋን ንደሊ ስለ ዘለና የለን ሰላም የለን። ድበለ መፅሓፍ ቅዱስ ብፀጋ ኣቢሉ ሰላም ንዓኻትኩም ይኹን ውህበት እዚ ካብ ፀጋ ኣምላኽ ተላዕለ ክርስቶስ ተሰቂሉ መይተስኡ ትወድቕ ነገር ካብ ምእማንካ ተላዕለ ካብ ምቕባልካ ተላዕለ ሰላም ንዓኻ ይኹን ኢልካ ዕዳይ ተወሲዱ እዩ ዝብል ንድሕር ዳ ኣሚንካዮ ህያው እግዚኣብሔር ሰላም ክፈሰካ እዩ። መርገም ተቐንጢጥልካ እዩ ዝብል ንድሕር ዳ ኣሚንካዮ ናይ ብሓቂ ሰላም ክፈሰካ እዩ። ክዕለኩም ሓደ ታሪክ ወይ ሓደ ኤግዛምፕል ኩልና ማለት እዩ ኣብ ቤናይ ክፍለ ዓለም ሓበሻ ካብ ባንክ ተለቂሑ ኣብ ዛዓድ 3 ሚሊዮን ክኸውን ክእል 4 ሚሊዮን ኣደኖ ብናይ ኢሮጵያን ወይ ድማ ኣይደኖ ወስተርን ኣቆጣፅረካ ኣዋቲ ኮል እዚ ናይ በዓል ኣሜሪካ ኣቆጣፅረ ካልእ ክኸውን ክእል ማለት እዩ። ብሚሊዮን ዝተተለቂሕና እንታይ ንገብር? ንገዝእ ገዛ። ክነግረኩም ግን ኣብ ኣእምሮካ ቀሬታታት ኣሎ። ምክንያቱ ጥዕና ክህልወካ ኣለዎ ስራሕካ ክትከፍሎ ኣለካ ናይ መብዛሕቱ ተደይኮ ናይ መንግስቲ ይህግሮ ደቂ ካብ ዳኣትዎ የብሎምን። ሓደ ሰብ መፂ ግን እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን 3 ሚሊዮን ዶላር ወይ ንበሎ 3 ሚሊዮን ናይ ዝዓዲ ከፊለዮ ኣለኹ ተኸፊልልካ እዩ ተይልካሲ ብስምዓካ ሰላም ኣሎ ዶ የለን? እዚኣ ጥራይ ፀሓፍለ ብስምዓካ ዓረፍትን ሓጎስን ኣሎ ዶ የለን? ፕሊዝ ፀሓፍለ ኣሎ ዶ ስምዓካ? የስ ደፍልትለ ኣሎ ደፍኒትለ ኣሎ። ከመይ ይስማዓካ? ሃዋርያ ጳውሎስ ከዓ እንታይ ይብል ኣሎ? ብፀጋ ኣቢሉ ክርስቶስ ተሰቂሉ መይቱ ተስኡ ዝወድቕ ስራሕ ተቐበልዎ እሱ ንሕ ተቐቢልኩሞ ሰላም ንዓኻትኩም ክኸውን እዩ፣ ዕረፍቲ ንዓኻትኩም ክኸውን እዩ፣ ብሬክስሩ ሓጎስ ንዓኻትኩም ክኸውን እዩ።
ودي سب اب شنكت نبر دلو خغوبرو سلاز دليو كسرحو سلاز دليو كم صو سلاز دليو ويد ما املاح كبار خنن كبس حنن كغوبرو زولن نجر الله بزبل اب صعر يزلو ده حمزه عمر جم كرينا نا امان مرجم يملكتو دي ملكتهم كل مصين الله معلتي اب صعر جن كل شيء تصو على بوبلار مارتا مارتا تخنا تشنيقا دخونا نخلتي ام نمريم مارتان تدب تصحن تجزا حدا يو تنبرت حدا يو غاشي انس نقولهم حدا يو تحانت تحقوس تحانت تشن قد خوينا تشنيقا مارتا مارتا ببوزح تشن قد خيلا اي كتحقوس اتصعر نيرا دس كتبوا لي اتصعر نيرا مبزحتو جيزي ابشن كدعتو امنتنا املاكن حقوس هالنا بزبل بناتهم تعري بناتهم كلت بناتهم قيا بناتهم صوم املاح خبر لهم زغيو قناعات مسل سناي نغير يمسل ازي اتهم ابشن كتهم دعتو حادي مثالي كم صالكم حادي اكزامبل كم صالكم حادي اكزامبل كم صالكم مسكر نتكم لو ابس مرا خبز غاطه منا قدم نا شومون تو ورحي نفسو صور كوينا نا املاح كتحقوسو لي تغبر نغير يدا ليت صوم تصوم يلن غص املاح بزول مالتي فاينالي مالتي افتن نغلغلو بيتا كريستيان نا شومون تو ورحي نفسو صور كوينا طرا اكلاتا مجد كله سب اعزا دد حري اندا مصو نغرم يبنت ازيوم تاع انت ايبلنا ان نابول نافشش غص امريح يو نو وات هابن قدسان نمنتاي كبو خمس غنت فوت ديكم نا املاك تحقوسو مغب غديفا صوم كداونت يو نو اكستريم سالو كداونت مصبا راسها مشا انت ايزي ناي سغان دي زدا سغان تا يترغم يبولن بزبل كيدا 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 زوم اكستريم سولو مالتي فاينال ناب عبدا نمنتا يخو تيلكم اتودى الله دي كونسي ايه كتودى تحسب سلازلا تسرح الله زي كونس كسرح تحسب سلازلا كريستوس تفصم الله دي كونس كتفصمو تقال سلازلا ابچنكات متو ايترفاني ايتخلو سلازخنا لك حركات بلو سيل كدي كوني مارتا جيني لك مريم افتكزا كله مصر سلو كله غدي فتحت اغرو مريم جنا يلوا كاب ازي وسد غدا حاريا الله بك ود املاح تمصل انت عجرغرا نزي قدسان بار ابراوان ربع مراف فقد سلاستن طيب لك الله كان انت بحال اذا حج فلسطين انه لو بوتا نخعرفوا ادال يلوم دك اسرائيل سي اعطوا اني لك ايه نزل حطك اي امنون ادال لكم الله انكم اي زي سرحكم ومريت زي زرعكم مو ازريت تبلعكم زي سرحكم مو غزاو تخدقسو ويخم كاناتي غنزبيتكم ناتكم كان ان ناتكم فلسطين الى يوم سيلو اي تقبلون ابرخه كرتت بلو انا نزل زبست ايليو زتودع له صعرام حزبي انتي تودع له خنس صعرام حزبي او خاطرفهم تم تحت اسراغن او ناتكم لنا كان ان ودي لكم لنا امين نسولو نسوم اتيوم مالتي قال ابن اياس كان خما مالتي ابراوان 4 3 تاريخ او جمر تحت اي من حج خمان ابن حج خمان تودي لهم كنسوم زي عرفات الله تودي لهم كنسونا املاك حقوس صعر الله تودي لهم كنسوم املاح باكل لهم لا انت الحمد لله سوات هاي السؤال يميل كم زعنا سبد الله كي تتشنك هلا خاتم ملس اي تخلوني املاح بحد ودو تراي تحقس سب سؤال نت نقول هذا حقوس نمرمور وزبل وين عوت اصح يزيو كسايز قبر مالت لا انت تحت الدبل ريلي ريلي ودو تراي عارف يا ابير املاح نمن تايس اورايان كوم يلو مصحف ابراهيم ابايبل سكول كرينا ابراهيم تودي لهم كنسوم تقديسوم كنسوم صديقوم كنسوم كم بحدش حقتات موسى بمخبار سرعات ابوتات بفصام ناملاك الحق سينا زبل تمرت لحازو اب تشيرش ما اكل متيم هو بصقاد حنا لما امنو بتحدق اتكبار كالنا كنغركم مغعزنا كبصقانا بصقا امبر كبصقانا تكبار هيكون و املاحك اكو تغوار حتى تحجزن كم ني عدم ما تحجزن حجزك اذا زعنا زمر حكو له نو نو كله بصقاي
كله خاب تقع أملاخ تلعلي ولاتي مدحنا ولاتي منبرنا ولاتي منطقنا حدا سب حانت مزور بوست غير لي مستمر تخايد خايد أبوستلي له انتاي هلوم بتقع هلوم بتقع اني بتقع نو يدانكو يسرهو تيلم دبل طعم مزور محرين يا بوست غير لي إليو أبزي كونن بزحات ترترام دلو بزحات بنتو كوستاري سبخت نزي كونن دقاموو تايدا أي اللي مدح عنده ولا سوم تسجان من دحينهم منبار دبل منبار دبل هذي منبار بتسجى إلى المزمور ترخي بكا بوست قبل الله كدوسان كم زي لكم الله ناتكم نجر عرفت ترخبو كم تود أخت أو نخل لكم قبر نحق موسى كابت حدا مسرح أما نكا نحد كده مسرح رمي عسر على كابشو دي شخص عسر تخمي دبل تنايبو لي كدان امنتن نحرش كدان امنتن تنايبو لي كدان امنت كل سرعة تقير كاي بهوات كتنا بريخا بلا كايلو قبر بلا كايلو نحرش كدان كايلو هن ماني خمس قالين لا على خيط تحت خور للي اي تبل كرسوس نهي لا كايلو قرب لك امن تراي بلا كايلو نغطل نعاخاتكم يخن فقدي سلسته فقدي سلسته أتي بمنفساوي برخت زبالة بكريستوس غيرو أب سمايات زبارخنا أملاخن أبو غيتا يس كريستوس بروخ يخون أوكي بلو حجي أتي بمنفساوي برخت تبل نسمر الله بمنفساوي برخت بمنفساوي برخت زبارة خنا حجي أتي إنه ناي كلام حجي حلو فيكون الزارة بدله ناي دي متسع يكون الزارة بدله واتي كل ناي حجي زول يكون الزارة بدله ناي دي متسع يكون الزارة بدله الزارة ودله ناي زي حلفة زبارة خنا خ زبارة خ خ ده يكون خ زبارة خنا لازم تتايم من حرمت إنا يوم عاسيو زي حلفة جزي زي حلفة زمن زحلفو جزيات مالتي باري خود ودع الناس لذي حجي كنا نمتو مالتي بتعمي فيري سيري صحافوا زباري خنا لكم صحافو سكي زباري خنا زباري خنا ادمي اجن عبير استخن حزان دل صحافوا انت يا بكريستوس غيرو تبل قال سكيس ازي اسمرو لي بكريستوس غيرو تبل قال اسمرو لي بكريستوس غيرو انت صحافته ادغرب قال الله انت يا تبل الله انت بروخ كبروسي اندابولو مسكين حزبي املاخ جنقولو انت اندابولو The process. أين هي process؟ هنا دبلنا بالتعميد حزن سلام process سميع الله أبقى لك قلب وطا أنت سابن قد أنت تقبلوه كما يعني مرقم تصوع كايا ما تأتكاني مش مرقم سبع لها تصوع كايا برخت كاخمي موتني وطن أو كنوه الله محرايز المسح القدس سيز مرقم أبلع لنا يسرح دي يسرحني كل موطينا ناوي ناخذ المتس لو معالتي ناوي ناخذ المتس لو معالتي نتاي قلنا لو خنا كله كلاريفيكيشن ده حقكم نابز خدمة إليه بكريستوس تبلك على اسم الله بكريستوس ام بقر بكريستوس مالتي in Christ إذا بلغتنا إنجليش in Christ حدث سبوست يقبر لي بإنجليش مو خنري حبيرنا in Christ إذا إفسون حدث سرست بإنجليزي نيا فيرشن بوست يقبر مو خنري حبيرنا حدث سبوست يقبر يا بوست غور حدث اوشت كريستوس مالتيو اذا بكريستوس تبل ثلاثه ترجم الله ابغعزهم كتم بخلهم اما صحاب افيسون طري اسرا غزي خاب طقس على الاسرا غزي تاي مالتيو بكريستوس تبل ثلاثه ترجم يزلوا قدام اي ترجمو بكريستوس تبل
بناي كريستوس الكد بناي كريستوس كدسنان مالت ايو نقاب النت حدا سب بسم حدا عبسة مزقا كان لخون دحري لكا بناتو كألت بناتو آتاوي بناتو حيلي مالتي ويكا أبي واتكم حدا سب بتعم سنة نقر دقور لكم نحر دقا قالو متفلتوو كالي سب مزقا بسمو لمنات كان لخون بجاحتي لكا يواتي قدفا نابرا يقدفا ولا ناتي نقر قدفا قد ناتو تصبق نقر رئيخا هبني مالتي سيز بكريستوس تبل قال مجمع راترقما بكريستوس قيرو تبل قال بناتو تصدقن بناتو حيلين بناتو قدسنا كاليتي بكريستوس تبل قال نسو بزخفلو واقع تبل ترقم هلوه نسو بزخفلو واقع تبل ترقم هلوه ثالثيتي بكريستوس تبل قال اوشت اومس اتنا نحنا ان كرايست اوشت اومس اتنا قدسان قويتانان مرحنان يسوس كريستوس كابز عالم كان مسنباتو كاب تزارة وزرباتات نحريت كن باللس وانجل يوهانس عصر شو عطا كاب عسر خصاب عسران سلستن انتايل تزاري منير مالت إلو نبوخ حتو خدلو انا نسخة أباي كمزلنا نحنا أب أم نساتهم كأبانا كهلو يتسلي عالو من؟ نساتهم أبانا نحنا أب أم إذا قويتا مستقبلنا أمن نادلنا حجي أوشت كريستوس إنا دلنا كمي قيرينا أوشت كريستوس دلنا كريئينا نحنا قد هيوتنا تصوير أدلا كولوسة سلسة غاب حرسة غاب سلسة هيوتنا أب كريستوس يستاكوين ألا تصوير ألا نزيو قدام يقرون تصحاد سلسة قدسان اتبعلو قدسنانان صدقنان مدحنان سلامنا زخون لنا كريستوس يسوس زولو واي متحف قدوس قال قرنطوس حمش عصر شو عتا زخون يخون ان كرايست هو سو ايفر ان كرايست زخون يخون اوشت كريستوس يزعتو زبله نيو براند حدش فطرت مرج من حطياتن بيفلت فطرت اي اوشت كريستوس زعتو زبله كما يجينا انا اتينا تلنا بطمقتنا اتينا اوشت كريستوس ناتو شو عتا عين الطمقات الله موسى المزرابي السقود مزرابي مسح حق لك زارب كله ابراهيم شال شعب على فقد خلته تايل بلا تناكر سنه مجمر نغرو حديقنا ها ناب ناب راينا مغلاط نا عبيت مسترات نحلف يلو بار نجمر يلو انت ايش بامنت باملاخ سله بتمرت تمقت بالقال تايل بل تيتشينج اوف بابتيزمس انجليزي نيا رايوا بزعبا استفال على عن تمقاتات كام فلا سخاولو تايل تمقات كندي استفال علي نابنت قال شو عت تمقات شدوش شات نمكات كتاك اسمو تاشو عيتنا بزاني لو معالت كلاس حاوي سخ زارة بلا مالاتي قدامي عين التمكات نايدك اسرائيل تمكات بيتو مايك حلف خلو بحر ايرترا قدامي قرنس اسرائيل معرف قدر باعت تايدي بي ودا حمو الشيخة بقو ناموشي تاي قبرو تتامكو ازم لنا تتامكو قال اينا يوهانس متما تمكات ماتي وصل استعصر تحده كريستوس نخمات سألي بسب يدالو ولو نيرو مالاتي سباتو كو يتامق ديرنين سحة تمكات مالاتي ثالثة عينة تمكت نايمة كرا تمكت نبلا قويتا يسوس كريستوس مستقبلنا زوات سمتسانا شم سدت مولو نايمة كرا تمكت ماتي واس عسرا فقد عسرا رابعي نايمة تمكت كريستوس كم تسقلن كزموتا كم تسقن مولو لبي أمين بقى في مسكرا لهم سوال كاتم وقمار كوس عصر شيء كاب عصر شيء خصاب عسرا حاموشاي نايمة نفس كريستوس تمكت قبرها وارد حالة حاموشتي كل سبب تمر إيه بقام قطات كتسل إذا جبره مالت إيه شادو شاي سلا أحزاب النخف لوا سلا موت عن متمع قدام ما يكون تعسر حمشة أو رخبوا شو عاي جند اللي يارد اللخو أب أكل كريستوس متمع نوشت أكل كريستوس متمع مع عاش يزخاء قويتا مستقبلنا أنا نسخاتكم من سمعني قويتا مستقبلنا سلي كم تسأل كان كم زموت كان كم تسأل كان بملء لبي أمن بعفي مسكر الله خمس بلنايو من يتأمق أن أنا كرسوس منفس قدس ماتي ناوش تخرسوس أتينا سيز نحن أنت يكون هنا we are baptized تتأمقنا إنا مالت إيو إذا عينة تمكت نمرح زا شاوعيتي كلنا قلاتيا سالسي مرحف إسران شديشين رأيه
ከምበልኩም እየ ብክርስቶስ እተጠመቕኩም ዘበልኩም ንክርስቶስ ለቢስኩምዎ ኢኹም እሞ ብእምነት ብክርስቶስ ኩልኻትኩም ውሉድ ኣምላኽ ኢኹም። እዛ ዓይነት ጥምቀት ንመን ትምልከቶ? ንብምሉኡ ጎይታት ተቐበለ ዘበለ ሰብ። ትድሕዝን ግን ሰባት ነዚኣ ጥራይ ሒዞም ተጠሚቕና ና ጎይታ ክንቅበል ከለና ስለዚ መንፈስ ቅዱስ ምላእ ብቋንቋ መፀላይ ኣየድልየና ዝብሉ ኣገልገልቲ ኣለዉ ዓለምና ዋላ ትግኛ ተዛረብቲ ማለት እዩ። እዚ እንታይ እዩ ድብል ዘሎ? ብክርስቶስ እተጠመቕኩም ዘበልኩም ማለት ኣብ ውሽጢ ክርስቶስ ዝኣተኹም ዘበልኩም፣ ጎይታ ምስ ተቐበልኩስ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጢ ክርስቶስ ዝእተወኩም ዘበልኩም፣ ኩልኻትኩምስ ውሉድ ኣምላኽ ኢኹም። ውሉድ ከይኮንካ ጥምቀት የለን። እዛ ጥምቀት እዚኣ ኩልኻትኩም ውሉድ ኣምላኽ ኢኹም። ብመን ተጠመቕኩም? ኣብ ውሽጢ ክርስቶስ ዝኣተኹም ዘበልኩም። ጎይታ የሱስ ረአዩ ቀዳማይ ቆሮንጦስ 15:45 ክሳብ 50 ክልተ ዓይነት ኣዳም ኣሎ እዩ ድብል። ቀዳማይ ኣዳም፣ ዳሕራይ ኣዳም። ተቀዳማይ ኣዳም ሰብኣይ ህዋን እዩ። ተዳሕራይ ኣዳም ክርስቶስ የሱስ እዩ። ንሕና ዋላ ሓደ ብዘይገበርናዮ ማለት እዩ ሓጢኣት ምስ ገበርና ኣብ ውሽጢ ቀዳማይ ኣዳም ኣቲና ነርና። ጎይታ ኢየሱስ ስለይተሰቂልካ ሞይትካ ተሲእካ ኢካ ምስ በልናዮ ግን መንፈስ ቅዱስ መፅኡ ኣውፅኡ ካብቲ ቀዳማይ ኣዳም ናብቲ ዳሕራይ ኣዳም ናብ ክርስቶስ የሱስ ውሽጢ እቲና ተሰዊርና ኢና ደለና ማለት እዩ። ተሰዊርና ኢና ደለና መን እዩ ኣጠሚቕና? መንፈስ ቅዱስ። መንፈስ ቅዱስ በቂ ቀዳማይ ቆሮንጦስ 12:13 ንርኣያ ነዚኣ ሾክ ንመፅና ትበረኸት ቀዳማይ ቆሮንጦስ 12:13 ከምዚ ይብል፣ ኣይሁድ ወይስ ፅርኣዊ፣ ባሮት ወይ ጭዋታት እንተኾንና ንሕና ኩላትና ብሓደ ስጋ ምእንቲ ክንከውን ብሓደ መንፈስ ተጠሚቕና ኢና እሞ ሓደ መንፈስ ሰቲና ኢና። ኣበይናይ ዓለት ብጫ ዓለት ይኹን ፃዕዳ ዓለት፣ ቀይሕ፣ ፀሊም ብጎይታ ዘበለ ብምሉኡ ሓደ ዋላ ኣይኮንኩን ተበለ ሓደ እዩ ይተልኩም ተጠሚቕና ኢና ኢሉ ሓደ መንፈስ ሰቲና ኢና። ናይ ማይ ጥምቀት ኣይኮን እዚ ሓደ መንፈስ ኣጠሚቕና ኢሉ ሓደ መንፈስ ቅዱስ ዝበሃልሲ ኣብ ውሽጢ ክርስቶስ የሱስ እቲና ኢሉ ኣብ ውሽጢ ክርስቶስ የሱስ እቲና ኢሉ ተጠሚቕና። እስከ ድሕሪ ፀሓፉ ኣነ ተጠሚቐ ኣብ ውሽጢ ክርስቶስ የሱስ በሉ ፀሓፉ። ኣነ ተጠሚቐ እየ ኢልኩም ፀሓፉ ጅኹም። ኣነ ተጠሚቐ እየ ክፀሓፉ ዋዚያ ታንክዩ። ሙሉእ ብሙሉእ ኣብ ክርስቶስ ኣትኹም ኢኹም ንስኹም ተሰዊርኩም ይኹም ዘለኹም ሂወትኩም። በዚ ናይ ጥምቀት ስነ ስርዓት እዚ ኣብ መናኣቱ ኣብ ውሽጢ ክርስቶስ ኢየሱስ ናኣቱ። ስለዚ ብክርስቶስ ገይሩ ባሪኽና ድብል ናብ መን ምስ ኣተና ማለት እዩ? ናብ ክርስቶስ ምስ ኣተና እዩ ባሪኽና፣ ናብ ውሽጢ ክርስቶስ ምስ ተፀንበርና እዩ ባሪኽና። ንምንታይ ከምኡ ገይሩ እግዚኣብሔር ክንርአኢና? ንምንታይ ከምኡ ገይሩ እግዚኣብሔር ባሪኽና? ናብ መን ምስ ኣተወ? ናብ ውሽጢ ክርስቶስ። ምክንያቱ ተስፋታት ነይሩ እዩ። ኩልና ንርኣዮ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ትሞር እዛ ብክርስቶስ ትብል መፅ ኣለኹ ኣብ ውሽጢ ክርስቶስ ምስ ኣተና እዩ ባሪኽና ትብል ከብርሃሞ ድሕሪ ኣደላ ስፍሕ ስለ ትብል ኣርእስቲ ናብ ፀሎት ኣቲና ኢና ክንሰናበት። ምክንያቱ ስፋሕ ስለ ትብል ከካውኖ ክፈትን እየ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ኣስተውዕሉለይ እቶም ትከታተሉ ዘለኹም ሰባት ኣፀሓፋኹም ርእ ኣለኹ ሪሊ ኣ ፕራውድ ኦፍ ዩ ቀፅልዎ። እቶም ደይ ትከታተሉ ዘለኹም ሰባት ምሓዝዎ እዚ ኣርእስቲ ብና ለና ነፃ ደ ውፅእ ትምህርቲ እዩ ማለት እዩ። ስለዚ መዓስዩ ባሪኽና ኢሉ ኣብ ውሽጢ ክርስቶስ ምስ ኣተና ከምዝልክዕ ኣብ ዲሲ ምስ ኣተወ ኮ ሂወት ተለዊጡ እዩ። ኣብ ለንደን ምስ ኣተወ ኮ ሂወታ ተቐይሩ። በቃ ምስ ሰገረ ቆቶታል ሂወት ተቐይሩ እንብል ልክ ንሕና ከዓ ዝተባላሸወ ሂወት ዝወደቀ ሂወት ስፒሪችዋሊ ፊዚካሊ ሜንታሊ ኔርና ኣብ ውሽጢ ክርስቶስ ዝበሃል ሓደ ከተማ ሓደ መጠቕለሊ ሓደ ስፍራ ክርስቶስ ዝበሃል ምስ ኣተና ጀሚርና ሽዑ ተባሪኽና። በቂ ጾምና ይኮነ ጸሎትና ይኮነ ፃዕርና ይኮነ ሓይልና ይኮነ ክእለትና ኣይኮነ ኣብ ውሽጢ ክርስቶስ ብምእታውና ኢና ተባሪኽና። እስከ ድሕረይ ፀሓፍዎ ኣነ ኣብ ውሽጢ ክርስቶስ ትዛዓበየ ዓወት ክርስቶስ ኣብ ውሽጢ ልብና ምእታው ደይኮነ ንሕና ኣብኡ ምስዋርና እዩ።
በቅ ኣብ ውሽጡ ክርስቶስ እዩ ባሪኽና ኢልካ ዊ ኣር ብለስድ ንሕና ብዝሰራሕናዮ ስራሕ ኖ ኖ ኖ ኖ ብፆም ኖ ብክእለት ኖ ብፃዕሪ ኖ ከመይ ዳኣ ተባሪኽና ኣብ ውሽጡ ምስኣተና መን ይእትና ኢልናዮ ኣጠማቃይ መንሽዑ መንፈስ ቅዱስ መፅኡ ኣብ ውሽጢ ክርስቶስ እዩ ሴትና ዊ ኣር ሃይሊ ብለስድ ማለት እዩ በቅ ንሕና ብዝገበርናዮ ዘይኮነ ካልኣይ መረጋገፂ ኢና ኣዝና ከም ተባርኽና ምልክቱ ከዓ መዝሙር 5:12 ንፃድቕ ትባርኾ ኢኻ እዩ ዝብል እስክረእዎ መዝሙር 5:12 መዝሙር 5 ንፃድቕ ትባርኾ ኢኻ እዩ ዝብል ወይ ምሳሌ 10 ምዕራፍ 6 ረእዋ በረኸት ኣብ ርእሲ ፃድቕ እዩ ዝብል ከም ተባርኽና መረጋገፂ እንዳሃብኩ ከይድ ቀዳማይ ተባርኽናሉ ኣብ ውሽጢ በረኸ ኣብ ውሽጢ ክርስቶስ ስለዝኣተና ኣብ ውሽጢ ክርስቶስ ኣቲና ማለት ንሱ ብዝሰርሖ ንሱ ብዝኸፈሉ ዋጋኢና ተባሪኽና ማለት እዩ ኣይትረስዕዋ እታ ኣብ ውሽጢ ክርስቶስ ኢንክራይስት ትብል ትርጉማ ሓንቲ ትረስዕዋ ንሱ ብዝኸፈሎ ዋጋ ንሱ ብዝኸፈሉ ዋጋ ኢና ተባሪኽና ካልኣይ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን እያ ካልኣይ ካልኣይ ኣብ ውሽጢ ክርስቶስ ኣቲና ተባሪኽና ኢልና ንምንታይ ኢኸ ዳይ ንበረ ኣብ ውሽጢ ክርስቶስ ኣተና ስለ ፀደቕና ኢና ተባሪኽና ምክንያቱ ሮሜ ኣብኣትኮል መዝሙር 5:12 እስኪ ፀሓፍዋ ንፃድቕ ትባርኹ ንፃድቕ ትባርኹ ከም ቧልታ ብፀጋ ትኸቦ ስለዚ ናይ እግዚኣብሄር ፅድቂ ናይ እግዚኣብሄር በረኸት ናብ መንገፂ እያ ናብ ፃድቕ ጥራይ እያ ንፃድቕ ጥራይ እግዚኣብሄር ድባርኽ ምሳሌ ዋላ 10 ምዕራፍ 6 በረኸት እግዚኣብሄር ኣብ ርእሲ ፃድቂ ዝቕመጥ እዩ ዝብል እሞ ንፃድቕ እባርኽ ትኮይኑ እግዚኣብሄር ዋላ ቀዳሚ ጴጥሮስ 3:12 ዒንተይ ኣብ ልዕሊ ፃድቃናት እዮም ይብል ኣእዛናይ ከዓ ናብ ፀሎቶም እየን ይብል ዋላ ምሳሌ 15 ንፃድቕ ፀሎት ይስማዕ ኢልዎ ስለዚ እዚ ብለሲንግ እዚ ንፃድቕ ጥራይ እግዚኣብሄር ድህብ ተ ደኣ ኮይኑ ንእዙዝ ሰብ እግዚኣብሄር ድህብ ተ ደኣ ኮይኑ ስለዚ መፅሓፍ ቅዱስ ክንፀድቕ ከም ዘለና ኳትሪ ዝዛረበና ፀዲቕና ኮይሉ ትዛረበና መገዲ ክድለ ኣለዎ ስለዚ መፅሓፍ ቅዱስ ከምዚ ይብል ቅዱሳን ከምዚ ይብል ቅዱሳን ፀዲቕኩም ኢኹም ሮሜ 5:17 ቶም ትርፊ ፀጋ ውህበ ፅድቀት ተቐበሉ ኣብ ሂወት ክነግሱ እዮም ዝብል ቀዳማይ ቆሮንጦስ 6:11 ቀደም ከማታቶም ነርኩም ሳላ መንፈስ ቅዱስን ስም የሱስ ክርስቶስን ተሓፂብኩምን ፀዲቕኩምን ኢኹም ፀዲቕኩምን ኢኹም ሮሜ 4:24:25 እንታያ ትብል ተቓል ከምቲ ልክ ኣብርሃም ካብ ሞት ከም ዝተስኦ ምስ ኣመነ ተባረኸ ንስኻትኩም ከዓ ንየሱስ ክርስቶስ ካብ ሞት ምስ ተስአ ሽዑ ፀዲቕኩም ኢኹም እዩ ዝብል ሮሜ 4:4:5 እስኻትኩም ፀዲቕኩም ኢኹም ስለዚ ንሕና እንታይ ንብል ኣለና ማለት እዩ ንመን ዝባርኽ እግዚኣብሔር ንፃድቕ ጥራይ ካብ ኮነ እግዚኣብሔር ኣምላኽ ብወዲ ጉር ናይ መን ፅድቂ ሂብና ናይ ገዛእ ርስ ፅድቅን ኩመ ኢልና ኣስተውዕሉ ቅዱሳን ቀዳማይ ቆሮንጦስ ረእይዋ ኣይምን ካልኣይ ቆሮንጦስ 5:20:21 ንሕና ፅድቂ ኣምላኽ ተባሂልና መታን ክንፅዋዕ ሓጢኣት ደይፈለጦ ወዱ ኣብ ክንድና ሓጢኣት ገበሮ ኮይ ዝብል ሓጢኣት ደይፈለጠ ስለዚ ኣብ ውሽጢ ክርስቶስ ሰኣተና ምንታይ ና ተባሪክና ድብል ፃድቃናት ኮይና ናይ ኣምላኽ ፅድቂ ተዋሂብና ናይ እግዚኣብሔር ናይ ገዛእ ርስ ፅድቅስ ብወዱ ገይሩ ሂብና ንዓና ካብ ሰብ ሓቲቱ መዝሙር 14 ሓደ ፃድቕ ሲኢነ ኢሉ ኮ ናብ ውሽጢ ወዱ ምስኣተና ግን ናቱ ፅድቂ ሂብና ስለዚ በረኸስ ይግባኣና ይምልከተና እዩ ፃድቃን ስለዝኾነ ፃድቃን ስለዝኾነ ናቱ መዝሙር 72:19 ንርአዮ መዝሙር 72:19 ኩልና ፖስት ንበረ እዛ ቃል እዚኣ እስኪ ኦ ታንክ ዩ መዝሙር 72:19 ኦያ ከምዚ ይብል ፍቅሬታ 17 መዝሙር 72:17 ስሙ ንዘለዓለም ክነብር ስሙ ፀሓይ ክሳዕ ዘላ ክዝውተር ብኡኡ እውን ሰብ ክባረኹ ኩሎም ኣህዛብ ብፁእ ክብልዎ እዮም ብዛዕባ ዝተዘርበ እዩ
تقول له بقوا سب كبارخو إيوم بمن أبيلهم بكريستوس أبيلهم سب كبارخ إيوه بقوا سبات كبارخ إيوم كلهم أحزاب كابوتش كلهم تعني سبات يوم كبارخ أحزاب أوش كريستوس مسأته بقوا بيلهم تخبر إيوم كبارخو إيوم قدام أي مخنيات نايبرختنا مجدين من تاينا نبارخ كم يجينا نبارخ أوش سلزاتنا سبز غفل واقع كلا أيلنا لنا تصدق أنسل زخنا تصدق أنسل زخنا تصدق أنسل زخنا سالي ساي نمتا يبرخت يقبع أنا نمتا يبرخت زقبع أنا تلا إلا زي أتحف وا بليس كل حق تات أم لخس لزمال أنا كم تحف كي سنبود شعوخ ملزاكمي سالي ساي برخت دم الكتنا مجدي كل حق قات أم لخ أم مالي ناس لزود أنا يو تأخذ بالدلخة أم مالي نايرينا كن موتينا موت أنا تسلسي تخمتي زدا جم إسران شو مونتن من رأيو كاب حادي كساب عسرت ربعته برخة تقلت كاب عسرت حمشي كساب سان سلستن كاب مرقم تفعلي مرقم يقلت اتي برخة تي إدبر زدا جم إسران شو مونتن حادي خساك كلته نزت إزازات قال أملاخ ناي موسي إزي تتنقيك تجبر كايو تفتسم كايو يزلك بك أو زدك مثلا شو مثلا كاو عشرة حمشة سو سلسلة تلاقيك كايو جن سبب كمرجع من غيرك أصلا زي تبارك تقولي كده عن حق مسيح تقبلك كتبارك تجبر زلك أنا جرا له تدكون نمرجع كتأتيها كريستوس نزب مولو كتجبره واستبهلنا أنا ذا أبينا أنا يد أبيهم بعو فتيمو ما توس حمشة عشرة شو عاده انتهي حقتات أملاك كيف تصمم برك سعرهم زي ما تأكو أي مسلك رومي عسرى معرف كاب حد خسع كلته كريستوس نزا أمن زبلة مدم دم تحقي فتي موي إلك فتي موي وقيلو هانس عسر تشع السلاسة تفت أمخ أبلا إزم كريستوس تنقر تاقير و ودي وم بمولو مسوى الدعاء انكابل إزي بريخة إزي خسع كم زي تسل كلا تسليك كم سولك زي أبير إزي بمولو إزي فتس أمكوه زفت أمو بتعمل سمع من أبزي خالل ويا أنا يكون كل أسم ينفت أمو ويلنا عنا هي بناتاش اللي مال صغة تبولو أتبو ملو مرقم دك أسرائيل قبرو وخلنا نحنا ومولو أتمرقم أنا إتقاقية أنا إبديلة أنا إوديقية أنا إقاقنيالو مسودة أتقاقى قبل علي أمس قبرو تمرقم قبل علي أخوينو مالتي قال لاتي سلست عسر سلست عسر تربعة سيات في اللي قدام يبيتر سلست شعاتون سيات زاربان بمولو تحقيقات كفت إموكم لكم الله كريستوس يس أبو زي أبي كشير المخل كله نونو أنا يكون كنجيريو السوم يميلنا عنا هي بنات كريديت بمولو تعمت كأن احنا عميتنا يو سمعوني تعمت كأن احنا عميتنا يو إذا مرقم زبل علينا خطس عن كل كله نونو نونو سوم يكونون أنا إذا عمت إذا عميت إيلو تها مرقم وسيلوها أنا سي كم يدر الدقاء أنا قدوسا سلسرعات أملاح كل فتح إن كانت اللي كاسب يس نات أبز ودى ألكم يخم آتكم دلو ودي إيسو هيوكم نايز ودي أتاش اللمات تابرخات نايز ودو ترايا انت هاي كم لنخل نزقوي تاسي انت هاي دا قالو كتف كرني زي درخكا مقلتي ايه بلن سرحكا ايه حالي ازما اقسني عغا ابي وتي ايه جلسني يا بالليل نقم في كاري زد الرغني عخان أبي وتي جلسني يا بالليل نقم في كاري زد الرغني عخان أبي وتي جلسني يا بالليل أنت إذا أنلوك تفكر أن زد الرخكة مجلسي يبل سرحكة أيركبون قوان قوان أيركبون قوان قوان أيركبون قوان قوان أيركبون قوان قوان نمفكاري زد الرخني عخان أبي وتي جلسيني يا بالليني
نمفكاري زدرخني عقال أبي وتي جلسناي يا بلين أنت إذا ألوك تفكرني زدرخك مجلسي يا بلون سرعك أيركبن قوانق أيركبن قوانق أيركبن قوانق أيركبن قوانق نمفكاري زدرخني عقال أبي وتي جلسناي يا بالليل نمفكاري زدرخني عخال أبي وتي جلسناي يا بالليل مايلون أنت إذا قالوك تفكر أن زدرخك مجلتي يا بالليل سرعك أيركبن قوانقا أيركبن قوانقا أيركبن قوانقا أبيت أيرك أولو نمفكاري زدرغني عغا أبي وتي أوهوي جلسناي يا بالليل نمفكاري زدرغني عغا أبي وتي أبيت أبيت جلسناي يا بالليل منتاي دا قلو كتف كران نزد الرخكا مجلتي إيا بلن سراكا اي ركبن قوانقا اي ركبن قوانقا اي ركبن قوانقا ابيت اي اباستو بحاديا نيوار دوس انا مانترو بيغاس تاسا بوتيا جانوز اللا بردهنا زياتا تفتاو سبيخاوي يسوس كريستوس لوك كريستوس زداكم عسران شو منتن كاب حادي خصاب عسر تربعته بمولو غيروو فتس اموو تئزاس شدي شو ميتن عسر سلستن غيروو بك perfect مستبهلة هاليلويا هاليلويا اذي شد لما تزي انكو ميلنا اي وعلنا اي نبرنا سلسل كوينة نحنا تواقي ام سلسل سعر سعرت كوينة نحنا كاب سعرت نبردس انا نبر كي تواقي انا كوفينا خلنا ريمو ني عصر تشح قوية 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 زرق سناي ني عادنا نبولو عصر تشح قوية بمولو امارت حاليخو تافي اسا اما رشا كشلهم كبل كله كشلهم كبل كله نحادة سبس اي شلما تهابوه السيو قوية وسيو دي قبو اخو الكله سي انتاي بحالتي اتخا ادخيم وديقو كو اجميرو سي ابي ودخيم وديقو تاي كبلا لو تحادة كاب سعر تبلتي انا كابتون قويوم سعرو إذبوت أز كريستوس يس بمولو إتزاس فتيمو blessing بار على وجه عندي لغزي أبير إذبل كوو ها كتب بارخ جب أكاي منات خم كالي كير كأخا غير كأيو إخا منات زداق مثلا شو متن حدا كلتن كل أنتن إتزاس تفتيم كأنا كتب بارخ إذبل سنة نو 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 لغزي أبير يسكت سنة نزت نستقبله نزبل إذبل خز هبول كي جبرو خلو ده حنجر ويل نعنا خ أنا عنا خون عندك إسرائيل كأتمر جنب بمولو أبل علينا كود كل كلة مرجم بزي مزاز نخ ما تيخ عندك ناس وي ودا الله أبي التبلوس أني إجيري وتتفقت أني اتزماوي أني اتسرقي أني اتحسوي أني اتقتالي وكله كله كله أني كم جمر يا مالتي لازم أسو تشاف تشوف لك أكل تي أنا أتيو أبتي جيري وخنسو زي أم يوم جيرو مو بركة نعومي أبزخ زي قبر خنوسو أنا إبد ديلا إلو تا أنا تأملاخ إذا أدنو زعبا قويتا سب نمتا إلو عيك وايقن وايقن زعبا خرسو تي زارب سب نمتا إنو إمن تكابدو نمتا إنو سب تسعنلو أنت إيجيرو تهزبي ناي تهزبي جيه غان تايو إبراها وارات عصر تحمشو منتن شعبتن نزوم حاد ديشتي أي نخ بدر لوم بتسقا خمزخو نانا أمني لكا بيتروس أي تكابداتا أي تكابد تود دا هزبي نمتى نفس عارف تقتوه عرف هزبي ودا أملا تسقل له هزبي رأيهم بار إذا بلسينج زي نام من كوينو نابنا بس لسه ما قديلنا لنا ساعات كاس لزخونا أوش لزعتنا كل سلسلة صمنا يعتبر تتزاز كميل كده أخلو فتيمة الله أنا ديكم
انك فتصمك يا خيلو انت دي فتصمكو سرعات حقنك انا دي فتصمكو انا تقطعي له تم قطعت وسيلو اغزابير تشفشفو تشفشفو اغزابير نودي تشفشفو سيت انا يكون فرسا انا يكون بعلو اغزابير تمت اسياس 53 10 ترايا تشفشفو بعلو اغزابير اي انا يجبني احنا نيرنا وانا انا خابارخنا اي سومن سومن كل غيرو مول نحنا كو سبدي فلوتو كو جاستيفيكيشن راتشس نساي فلينا الله نصاينا ترى يكونن جاستيس كوينا تمارت غبن اي غبرن تبع هيلنا بزي ابتا صديقنا كل ابتا ازيوم غيرو ميوم بمولو نا يقول لك الحكس غيرو ميوم يلو غويتا يسكرس بس هو اخم زي غبره تقطيع مالتي سيستاي نبر نحنا وي ار بليسد بمن غيرو باريخكم يلو او وش كريستوس اتي تمرقم كأمن نيرو أو وشت أدام كلهم نيرو تمرقم أكون عندي أبزر ترسال سيم عراف حجي كبرها دليل دلوخو رمي حموش عسر تشعاتن أمانخ مرقم اللووديو أب أمانخ مرقم سرح ديو نزو خبره you are amazing really you are amazing I love you كم يوسي لكم فتوكم أنا I love you and amazing كم تخوين ما عرخم دي تهزب الدم كم دفسسولو كذكرن مقلاس كراك كلوخو just زاروا زاروا I love you كم زخمان زي أبي رزف كركم مالت أمرات يلا سمع كاف كركا نايم مدرس نايم مدرس سب كومي سمعني رمي حمش عسر شعات رأيوا أجزي أبي رأم لخ نوزوزات رأيس لزبارخ نجروك مي نوزوزات ويتارك أنا تدبارخ تهلي كرمي حمش عسر شعات خزار كله بما إزاز حدا سب أي كريستوس يسوس نحنا بحادة أدم حتى أتني يا خم تبع هذا زي جبرنا زي وعلنا يوم رمي حمش تعسر تغلته أكون عندي بحادة كريستوس قاعد ملتش عمد أي نبرنا أي وعلنا خا أو وش أم تونا طريقة صارك أنا تبع هنا بروخة تبع هنا بركة ملكتكم تبع هنا أو وش تقدم أدم كأبري فقدنا أتينا أو رجومات حسومات كم تبع هنا مالتي نزي بروخ زبلكان رجوم دبلكاس زعات خي سفراي تباريخ زبلكا ترجمة زبلكاس زعات خي ما ننتج و سمعني very serious أتوم أماني مرجم على وطول سبات أتوم أكريستيانات مرجم عي طول سبات مرجم سرحمات كريستوس رجومي إخاتب الدلخة كريستوس ترجمي بجزي أبير إخاتب الدلخة كريستوس جزي أبير رجيمو إخاتب الدلخة very serious سمعني قدامك أورنتوس عصرت حمش شغاب عربة أنا حمش شغاب حمسان كتنجروكمي قدامي أدم الله دحرای آدم آلو، آدمه آدم کریستوس یسوسیو، دحرای آدم که آ، آدمه آدم سب اهوانی که آدم دحرای آدم که آ، کریستوس یسوس استو علو. رومی حاموش عصر تغلتن تایبل نقد دوسان سکی انت ایزبل. به مغنات حدس سب ای آدم، آوست اونی رو کمیلو ولی بس که این برنامه کو، آبین فطر آدم نحنا حج. آب حقوت هات نظر نظر اینا هم قطع نه این فطر. آدم این فطر. قنيلو بنا اكزي ابي راكو اطاطرا اوشت ادام كوينكم نيركم كبلع كله بلعكم كرقم كله خا مسوء ترقيمكم سيز ناتنا رقوماتنا مرقم علنا مرقم بيوتنا يعي النبل انت خوي ناتنا بسرحنا نو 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 انت ايدا ادام كرقم كله اوشت نيرنا كاب لك الله ازو خاب كوني خاب لك الله رومي حمش عسر شعات خاريو بمخنات حدا ازو سبعي اسو كريستوس يسوس كريستوس يسوس أوش تمس أتهم كاتباريخكم ملك أوش قدامي قدام سأتهم ها ترجمكم بأملا أوش مناتو أجبركم من سرعات أوش تدحرى قدام كريستوس يسوس ها مس أتهم كأملا باريخكم ملك أي سرعات كل فتى مو يسوس لزخنة إذا قدامي كحسم لزخنة نز قدامي رجموا أو زعتو زبلة ترجمو نز دحرى كباريخ وقز أبير أو زعتو زبلة تباريخهم دكان كمي إخا حجي نحدا أمان مرجمها اللو وتبلو بيني ملك بيني تقصي قال ودي من كرس مرجم تاي مالتي مرجم مالتكو أنا تيما يدولو تنقريخ أنا تيما مالت تدر بي تفنفن درق مالتي كابسرو تقرص أنا تيما خوينو تيلوهم تقرص تدر بيو إذا مرجم زي أترقو ما خبيان تخيات ترقوني رومي تاشع معرف حدا كل تنسلسن رأيوه يس أنا يلو أنا سمعنا أنا إيه بمخنات دك إسرائيل دك حزبي نبغي تأخذ متصيه رجوم كويني حزوا زق على زيا كاب كريستوس إيه ت رأيو تفليت تدربوه حيش
ስለዚህ ርጉም ማለት ካብ ክርስቶስ ተፈለየ ተደርበየ ማለት እዩ ረእይዎ ሮሜታ ሻዕ ምዕራፍ ከምኡ በ ናይ መርገም ትርጉሞ ሓደን ክልተ ረእይዎ ኣናቴማ እዩ ዝብሎ ሕደ እሞ ኮይና ኢና ንዝብል ሕቶ ዳሓር ከምፀ የ ግን ሮሜ እታ ሻዕ ምዕራፍ ሓደን ክልተን ከምዚ ይብል ኣነ ብዙሕ ጓሂን ዘይባታ ስቃይን ኣብ ልቢ ኣሎኒ ሕልናይ ብመንፈስ ቅዱስ ምስክረለይ ኣሎ ብክርስቶስ ሓቂ ይብል ኣለኹ ራይዎ ሕጂ ኣነ ብርእሰይ ምእንትቶም ብስጋ ኣሕዋት ኣዝማደይን ውጉዝ ኮይነ ራይዋ ርጉም ኮይነ ውጉዝ ኮይነ ካብ ክርስቶስ ክፍለምድ ኣለኹ ነረ እንታይ ኮይነ ውጉዝ ኣናቴማ መርገም ማለትይ ማለት እዩ ውጉዝ ድርቡይ ፍሉይ ንዑቕ እዚ ዝመርገም እዚ ከዓ ኣብ ሃዛብ ዘሎ እዩ ጎይታ ተቐቢሉ ክርስቶስ ሰቂሉ ሞይቱ ተስኡ ተቐቢሉ ናብ በረኸት ኣትዩ ከሎ መርገም ኣለካ ምባል ካብ ክርስቶስ ተፈሊኻ ማለት እዩ ምክንያቱ ገላት 4:5 ርእይዋ መርገም እንታይ ምዃና ገላት 4:5 ከዓ ተብርሃርኩም እያ እሺ ይቕሬታ ገላትያ 5:4 ገላትያ 5:4 ኣቱም ብሕጊ ክትፀድቁ ትደልዩ ካብ ክርስቶስ ተፈሊኹም ካብ ፀጋ ወዲቕኩም ኢኹም ተፈሊኹም ካብ መን ካብ ክርስቶስ ብምንታይ ክትፀድቁ ደልዩ ብሕጊ ብሕጊ ሙሴ ኣብ መርገም ኣትኹም ሕጊ ሙሴ ዳ እዚ ኣናቴማ እዩ ዝብሎ ማለት እዩ ኣናቴማ ንሓደ ኣማን ዳግም ተወልደ ሰብ ርጉም እዩ ምባል መርገም ኣለካ ምባል ካብ ክርስቶስ ተፈሊኻ ተደርቢኻ ዘይጠቅም ዘይትፈርኢኻ ኢካ ትፍልና እንታይ ኮይኑ እዩ መርገም ኣብ ሂወትና ዘይሰርሕ ምክንያቱ መርገም ድመፀሉ መገዲ ኣብ ሂወትና ስለዘየለ ዩ መርገም ብምክንያት ሓጢያት ይመፅ መርገም ብምክንያት ሓጢያት ይመፅ በረኸት ከዓ ብምክንያት ፅድቂ ይመፅ መርገም ብምክንያት ቀዳማይ ኣዳም በረኸት ብምክንያት ክርስቶስ ይመፅ እዩ ስለዚ ብክርስቶስ ስለ ዘለና ናይ ክርስቶስ ዘርኢ እዩ ዘለና ማለት እዩ ዘርእና ቀይርና ኢና ናትና ዘርኢ ተቐይሩ እዩ ዘርእና ባዕሉ ክርስቶስ እዩ ገላትያ 3:26 ክሳብ 29 ቅዱሳን ኣብ ኣማኒ መርገም ኣይሰርሕን እዩ ኣብ ኣማኒ መቕፃዕቲ ኣምላኽ ኣይሰርሕን እዩ ክርስቶስ የሱስ ብዘሎ ሃና ነድሮ ኣውፅኡ ዘለዎ መቕፃዕቲ ኣብ ወዲ ወዲእዎ እዩ ንዓኻ ተረፈ መቕፃዕቲ የብሉ ንዓኻ ተባሂሉ ተታሕዘ የብሉ ቅዱሳን ኣዝዩ ደስ ይበልኩም ኣብ ሂወትኩም መርገም ኣይሰርሐ እዩ ዩ ኣር ብለስድ ቀዳማይ ጴጥሮስ 3:9 ከምዚ ይብል በረኸት ምእንቲ ክትወርሱ ነዝፀዋዕኩኹም እንታይ በረኸት ምእንቲ ክትወርሱ ነዝፀዋዕኩኹም በረኸት ክትወርሱ ነዝፀዋዕኩኹም ስለዚ ናይ ኣማኒ ፃውዒት እንታይ እዩ ተዳ ኢልና በረኸት እዩ ተትረፍረፍ በረኸት እቲ መንፈሳዊ በረኸት ዘበለ ኣብ ሰማያት ዝባረኸና ስለዚ ኩሉ ሻዕ እቲ ብመንፈሳዊ ትብል ቃል ከነብርሃይና ኣብ ሰማያት ትብል ቃል ከዓ ከነብርሃይና ድሕርዚ ማለት እዩ ክትሓስቡ ከለኹም ብዛዕባ በረኸትኩም ንኣምላኽ ኣመስግኑ ኣይ ኣም ብለስድ ብሓይልኻ ነው ብፆምካ ነው ብክእለትካ ነው ኣብ ውሽጢ ክርስቶስ ምእታወይ ጥራይ በቂ ኣብ ውሽጢ ክርስቶስ ምእታወይ ጥራይ ስለዚ ቃለ ውፅእ ኣለኹ ኣብ ሂወትኩም ኣብ ጥዕናኹም ኣብ ናብራኹም ኣብ ኣገልትኩም መርገም ኣይሰርሕን እዩ ስለምንታይ ደኣ ናብ ተባህልና ዘይንመፅእ ሰለስተ ዓበይቲ ምክንያት ኣሎ ቀዳማይ ምክንያት ነቲ ዝኣመንካዮ ኣፀቢቕካ ኣመኖ እዚ ማት ናይ ሓደ መዓልትን ክልተ መዓልቲ ትምህርታ ኣም ብለስድ ብፀጉኤልካ ትኸዶ ዘይኮኖስ ኣዕሚቕካ ኣዕፂቕካ ኣብኡ ትኸል ኣብኡ ትኽእል ኣብኡ ደበል ካልኣይ ተደጋጋሚ ስምዓዮ ተደጋጋሚ ስምዓዮ ተደጋጋሚ ስምዓዮ ተደጋጋሚ ስምዓዮ ካልኣይ ማለት እዩ ሳልሳይ ናብ በረኸት ዘይኣቱ መገዲ እወ ተወዲእለ ኢና ንብል እወ ተፈፂመለ ኢና ንብል
هو تباري خينا نبل نتنا قرت تجن بخلت بحيلي بتقبل كتم صو نفتنا اللقوان ودق مالتي تنسخاتكم فتصم نبرخت عتيكم يخم كريستوس بزخفلو واقع مالتي باريخنا عتمنا كتل تبرخت نازر زرنيو كلمات إنا ديتيل كان أتينا مالتيو نلوم معلتي أبزو دينا هنا you are amazing نابتقلت نحلف له ساعتي سلس تليفونات كبوكم يحجي خدولو بليس نابتقلت كان محلافنا ولا حرس بأيوت سبات إنفايت قبرو بزوح مسكرنا تالو اسكي سلس تعاني سبات كلي وي أب يوتيوب تمر تسمعكم تباركم وي أب بايبل سكول فلاي تمهارو دلوخم تمهارو بايبل سكول فلاي دلوخم كتمسكرو دوليو وي بك أبو زوح تدول الناس تدخونكم نمسكرنا كتولو دلوخم نعد الكبير دحرينا بتقولت كحل في خطل دلي أسلا بزحت لو ما عاد قرب قال عسات أنا أوصي لخطل دلي إيه دحري ما تنبه تجيرك عاد يا سلزي ناب تليفون كنا عطينا ميديا تليفون يحب روخه مالو ميديا ما ناب عاد أقوله تليفون يحب روخه مالو تليفون كتحف كون تم ميديا كبرون إنترناشنال تبدل لار إيه وزاد قل قل لار الله أب أ يا تليفون صدلكم مالو تقبلوه بقى عاد أقوله قطيفكم مسكرنات مسكرناتي وي حطو تلوكم حطو بتمرت لي كون حجي كمزي افت بايبل سكول قال لك خمسه تحطونا دلخمي انتي تخون دي ترداكم مسرح تز ابي يوتيوب بتمر تباركم اف فيسبوك تباركم بتمر تخا خمس سرعات سرعه تمر دات مهاركم نبرخت اتي ريلي ابي وتي تورو نجا جست تزارو مسكرو اسياس شومن تفقد عسات طريقكم افقد عسرا نت مسكرنات حطو مويلو مسكرنات نحد سب نحد بيت غسان اعبي عين اسو ناملح كن يخبروي نفسات كاي حنج نسيت انك اي حرورو صلا دم تغنشل ومن قال مسكرنا سعر ويز بلس يو سنغالي ثانك ازي مرغم يلن الى تزاربكو مساعات اللي تخيد حلي في الامبر ناي بينو تمرت لو كم اي مرغم دي يلن تاي مرغم كبا يمسي خبي جميرو كل خري انا خالق زي مالتي يا سلستنا غيرنا نغبر تليفون كدول يخم نا طلعت محل فينا شو ما تنبحت الله انا مالتي عدام كاب حاتي عد فليو حاتي عتي واتي كل حكا يا الو الو ايش سوري خلا ايش عدو لحوي وحفتي اتصلوا سلازا عمتوي حاتياتي فليو كان عدام كاب عملاخ سلازا حاتيات دي قبر كأكم و يس definitely حوي ويحابتي كوميو نات definitely لكم كلهو حاتيات زي قبر ساب عملاخ سي نحاتياتي سامع عايز بالمهرو اول حدا وطا سميع الرئيان اي فلتني مالتي انا عملخنا حاتياتي تسيفو كمي قريا عليكم بتسقع رومي حموش عسرة ابتسقع ابتحاتيات بزوح او تسقع بزحمات اكزي ابير ينو مزمور ميت سلاسة فقد ربعته متان كفرحو خاي قريتا مساخان بريزبل تسقعو ان دابزحو ان حاتيات دك سبات اللا عمدو اللو ملكي ترفي خمدو باللع دفو برو مالات اشي نغاتل انت ايدا قلو كتاب كران زيد الرخكا ما قلتي ايا باللون فقرخا عيركبون قوانقوا عيركبون قوانقوا منكاري زيد الرخني اغا ابيوتي
قال سناي الو يا بلين اون داي نقل قد رنزيد رخك نقلتي غريتها دول تنح كابروخ ينعطوك لنا مثلا بزي ميديا نابزخ موصل ليمو ميديا نابعي متو اشي እዛ መዝሙር ጋር ይዘኩም አለሁ ነግረ መገደኹም ናይ ሓፍትና ፀገ ወይን ያ ሜድያ ንቅድሚት ክትመፅለ ትኽእሉ ዲኹም እዛ ሓፍቲ ፀገ ወይን ያ ትበሃል ፍል እዛ መዝሙራ ስምዕዋ ኣሎ ኣሎ ሰላም ሰላም መን ክብል ካበይ ዓዲ أنا هيلين كايرو كاف شيكاغو إيه أمريكا واي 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 هيلين you are most welcome آمي من أمي سلام أمنا خمزة حالكا هورايهم أنا شم تعالى تباريخ أمي تشرشنا مرانا تا بس تقول بلغا بوست ناقبرنا كوبي ناقبرنا من كل وقت أمريكا يبارخ الله آمين برغات كان كافة لنا آمين برغات نأخذنا زمن نافوسي آمين واو واه تخبنيش انا زعما خلنا تخبنيش انا دعوا خلنا كبنيش انا لساتها خلنا انا كحكي مسيرات كوينو امين بحكي بحكي نو قام تحكي في اول حد من لايف مركبي ست عن ام نحكي لله واه ابي كتم اخذ لك هلم قال يا حجي شيكاغو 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 ناي قدوسا اب شيكاغو تركب بيت كريستيان قدوسا ناي شيكاغو اغزابير يبارككم نعاهم مركبك عدلني يا اخي نعاهم مركبهم كعدلني امين بحكي تمالكم على هذا النظر ميرنا فادرنا رهيله مي قالها قالها ورحنا شمه هنا غي لهنا شم كنت زلو زلو خنا تابع شي قرنا رقم كرخ بنا لهم هو ادرنا فرعان فارنيا فرعان مري ابي لا فارنيا فرعان مري لي حكي حكي لي السلام ده كله تبع هات بارك الله نبارك انت الله زعلفن انا بناتك مشكلنا بمحبرك مشكل بتعامي يستمر كو شيرو غبرو كل سبيك ما كل سبي ناقص كل سبي بقالي ناقص وا ثانك يو هيلين مالت بقربها خاصا كابتن تدولو سبات كوين اغاطام لو معلتن بر دفتوا غواليا بغويتا دعبنايا تاي وانا كن قال املاخ نبرا صمات جنا حداش كلا جميرو ياو حجي نفرو خينا مالت اغزابير مسكن حنا خاب قدمو كابسمرات حزنا كابتن غبرو زنبرنا حدا سرح توم دقنا توم بغويتا نعبيهم مسقال املاخ يوتوم كونيكت خو مسقال املاخ مسقال املاخ سزغا مچروشو تري اوم مالتي اغزابير راديو مالتي هيلن حنت خاب اوم يا بتعمي يتحقس بي هيلن كومو لكا ازد لكا قدو اللو بوزو حسابات نمسكرنا تعدل نهيب نمن تاينا تتصحفو لنا اللوخم بوزو حات جن بايبولو سكول كامي جن انا خل مزقب نخيل دبل تاداقا قام تحات سلوزو اللوخم دادو لكم كور لوخم بليس كلتا اللينك اللوا ازا اللينك زي حانت لينك حانت خاة تا ايميل كسادو لكم انا جيست فالو مي كيبرون بايبولو سكول فور فورا داد حريا كي اي بي ار او ان BIBLESCHOOL4 @gmail.com بزي تمزجبكم انا كم مهار دلي يبول حاده ويكا ويكا ميديا لينك سدلكم على نتا لينك طويكم وصايتكم كا كسكايت كورو تخلطوا مهار تخلوا ياكم بليز الو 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 هو من كبل سلام لا اكي خبر جن نروي لا اكي خبر جن قتل لا اكي حوي اوكي بار بزناي لما قاطاني انا من جلا خزن اشي بحث شاقا ناين يستمهاراي لي تمهاراي ناين تمرت مصحة قدس يو لا اكي اوه كمي ريخب كاية تمرت مصحة قدس كنت من بحث قدس وانا منفساو تبعات منفساو مبربار بوانجير كمعات كم بحضر مناجيرنا في الليت منفساو عبيت تبيل سلطان عمان تبيل منفساو عبيت كواب بطغلا اللام تنسخة بلاريكا من موخانكا وطر محالتاو نسخان دام بطيخ كيب جبركا عزيو
بتعني مسلبتنا مسلبت وكفنا ترح بسامة محطنوتي بنا رخيزات صد الله يعني دقاقي مزي منوع نسيا مالتي آمين أزياء تساليكا أزياء تساليكا نعلم يتتم تكاب خكد مالت عالم كفنه السبع مولو هو مراح يكون نكل يتجل هيجي مبرحتي أخذ لا خير بسكا بأجر كافي مبرحتي مثل بكم مستكا I know. كان أرضينا يوتيوب لو تمتت بقونة ريفايفال كل خيل بإزابهير أبدمن أخا بسرسالنا زمن كله يبارخ آمين كبقى نبقى أزيو سنة يزبل كله من يلقى آمين تتعني وصول من سيد حوت مغلول زخوانا نجاتيس كبقى الكاتي والباكة من مالين من السبات زي تبتل بالتعم زي اللي كاتر حوان جيل وك كيف زخد تحت لاتنر أدي يتمغاكا آمين زمانكا بمولو بارخ السبات يمنيكا نلو تين ريباي بارك كوانيها آمين أملاح زمانكا تبزي دالي تانكيو لأكا حوى يوتوب زيابير باركا Amen. Thank you. قدسان مالت انتهي مالت يو يبل اللحونا اقدمه فلي ينير قدسان مالت مايكل نيو حوي وحفتي فليات مالت قدس مالت كفلي مالت نعب النت سنبت تقدس هاي لنا منات فلتفليا مالت لنا نيرنا يرسالم تقدس هاتفليا مالت لنا نيرنا كرنتين تقدس هاتفليا مالت لنا نيرنا دك أرون تقدسهم تفليهم مالتي لنا نيرنا نحنا خا تقدسنا تفلينا مالتي لنا نيرنا نخلو جن مخنات اللهو كارنسيون زي أبيس تزعرف الله يورسالم كتماك زي أبيس لزخنت ويدما موسى ترى يوس لزخنت هابوتا تقدسي أتباهلو دك أرون زي أبيس تزمرت أم تز أب كل منشوك زي أبير أبانا خا أجزي أبير نودوس لزرعيس لزتو تقدسنا إلنا تزاربنا Thank you حاتار مالتي Nice to see you, Arsema Gwale, Arsema Nugusawun Riyakir Lakhya. Free gift, Belletash, most welcome. Muzahat, Burukhat. Riyakum Adlokhuk, Ziyabiri Barukum. Really, Nishatukum, gift yukum na'ana. Na'ana gift yukum. Abtanaik Ziyabir Iyo. Abtanaik Ziyabir Sarah Abn Sarah Hallu Gizye. Nishatukum, kuli shab awluskum ilu. Wubata yin dabada. Akhli ilay yukum, dabada yizarib niru. Ziyabir Stamasidin yukum. Naik Kudusan, na hizba amlak value. Ndihde falit ahada manfas awf marahi. بين الخيدا كإلني. نايتيز بأملخ كبري مالتي. نايتيز بأملخ أستواتو. نايتيز بأملخ جدة. أبتعي أبتيوت. كنت صرول تريك إلى حدا ما راح بين الخيدا كإلني. فتص. إدني إسلا زخنة مالتي. لازم باولوس لبخمسي يبل نير. سأبين ندا خيكون أبل بخم بليس. يأتونو كوي. يأتون نابل بخم بجاه. دوات أخوين سمعوا سلزنا بره. كدوسان ما عرخن دي لب أملخ. لبزبك زي أبير لبو خفت لك عبر هذا مخان رأي. ناتزب أملاخ glorious زبي إذا خبر هزبي. أشي. قلت في الناتهم تدولوا حوا. دولوا تدي كنا دحرية أبغتا. ما تنبهت أنا جيري. نابت صالت كحلف. وي ما تنبهت أن دانا جر كله تم دولوا. كونفرنس هالنا أب هاجر عدي إنجليز كتما لندن زي أبزور حي سلست يخون مالتي أبتنام الجمرة شو عتن شو مونتن إلا شو عتن شو مونتن كلام سنبتن يا أبي استمسكني يخون زي أبزور تازي you are most welcome أبناتنا ناي تلفزيون كيبرون نيوز زرقحنا يا لزلنا أقولوا له تليفون كونتاكت نمبر دويلكم تاي حاجة زاد اللي خن تاي نخن قبل تقولكم ما خاب شو بقتم عادي إنجليز أموت خلاص هيستن تكساس كام مارش مالتي أم مارش عسر سلست عسر تبعت عسر تحمش عبو خم فرن سالنا يا بيرس مسكين يخون حاونا باستر داويد حدقو سوالت بيتو دانايت برهانة بحنسة أمزقول جلوزلو أفتن الصوم أور الجميرة أمور الله شرش خدنا أنا خنا قال قال مالتيو قالت عسّت ربعته الساعة دل دخلنا لنا نايم من رأس نسرعتي مالتي أربعة
هي هذه you are most welcome او تركوب مالتي الو سلام عم لعم سحا يكون سلام من قبل كما يام سحا سناي من قبل انا ملحوية سنتي لي متسيه حانتي كتبرها لي دلي يوريكا نو تقم اتا بقوات اتبل كال كرستوس نعمريت عمريت نقولو كرستوس بقوان قوات سبي غديو اسكي يا من البات سباتسي بزور دوم قوان قوات غير كحسب في تزبالة سمو بقوان قوات اتبل قوان قواتي ليش تجيزي هيبك احترد دان مدولو يغريتا ني نيتي ابرحال اندقى نحتا تاتا نا ابنت اتا بقوان قوات اتبل ናብነት ብዙሕ ቋንቋታት ኣሎ ኣነ ኣብኡ ክመልሶ ከለኹ ዘይርዳእካ ቋንቋታት ኣሎ ቢ ዘይርዳእካ ቋንቋታት ኣሎ ንኣብነት ፅቡቅ ቋንቋ ክትዛርብ ከለካ ብጣዕሚ እዩ ዝቕበሎ ኣነ ከም ኣነ ማለት እዩ ኣፖስቶል ብዘይርዳእኒ ቋንቋ ንኣብነት ሕጂ ንዓይ ብዓረብ እንድሕር ሰቢሕካ ንስ ዳርጋ ስናት ትርጉም የብሉን በቂ ከምዚ ዘይርዳእኒ እዩ ማለት ብትግርኛ እንድሕርዳ ሰቢሕካኒ ግን ክርዳእንን ካኣትወኒ ንኽእል እዩ እቲ ብቋንቋታት ዝዛረቦሲ ኣብ መፅሓፍ ቅዱስ ምዕራፍ ክንደይ ክንደይ ከም ዘሎ ክተብለኒ ብዛዕውስ ንሽተይ ክትገልፀለ ይደልየ ይኸኒለይ ኣፀቡቅ ድሞ ተኸታተለ ንበል ተኸታተለ ሳንት ቁፅሪ ሓደ ቋንቋታት ማለት መፅሓፍ ቅዱስ ኣብ ማርቆስ 16 ካብ 16 ክሳብ 20 ዝኣመነን ተጠምቀን ክድሕን ቲዘይኣመነ ኩነን ነቶም ዝኣመኑ እዚ ምልክት ዝክስዕቦም እዮም ብስመይ ኣጋንንቲ ክውፁ እዮም ብሓድሽ ቋንቋ ከዓ ክዛረቡ እዮም እዩ ዝብል ስለዚ ሓደ ሰብ ጎይታ ምስ ተቐበለ ክርስቶስ የሱስ ተሰቂሉ መይተሲኢለዩ ስበለ ብሓድሽ ቋንቋ ክዛረብ ይወሃቦ ከመይ ገይሩ ይወሃቦ ግብሪ ሃዋርያት 2:4 እንታይ ኣትብል ንሳቶም ከዓ መንፈስ ቅዱስ ከም ዝሃቦም ብቋንቋታት ክዛረቡ ጀመሩ ስለዚ ሓደ ሰብ ስለይተሰቂልካ ሜትካ ተሲእካይ ካ ምስ በለ ንጎይታ የሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጡ ይመፅእ እሞ እቲ ሰብ ዘይኮነ ፅልስ የፀልዮ ካልእ ቋንቋታት ሂቦ ናይዚ ምድሪ ዘይኮነ ወንጌል ዮሃንስ 7ዋዓይ ምዕራፍ 37 ክሳብ 39 ረአያ የሱስ በቲ ዓባይ መዓልቲ ጨደረ በለውን ወንጌል ዮሃንስ 7:37-39 የሱስ በቲ ዓባይ መዓልቲ በለውን ጨደረ ዝፀምአ ተሎ ናባዮም ፀዕሚ ሞይስተ ካብ ከብዱ ሩባታት ማይ ህወት ክውሕዝ እዩ ሪኢካ ኣለካ እዚ ክውሕዝ ድብል ደሎ ኢልካ የሱስ ስለዘይከበረስ መንፈስ ቅዱስ ኣይወረደን ስለዝነበረ እዩ ካልእ ግብሪ ሃዋርያት 19 ካብ 1 ክሳብ 6 እንታይ ኣትብለካ ተቓል 12 ግብሪ ሃዋርያት 19 ካብ 1 ስጋ 6 12 ሰባት ኣብ መንገዲ ንጳውሎስ ኣጋጠምዎ ምስ ኣመንኩም ሲ መንፈስ ቅዱስ ዘተቐቢልኩም በሎም ኣይፋሉን መንፈስ ቅዱስ ከም ዘለኳ ይንፈልጥ እናበሉ ብስመን ዳኣ ተቐቢልኩም ኣሜንኩም ብስም ክርስቶስ በሉ ኢዱ ፀዓነሎም እሞ ኩላቶም 12ኦም ብቋንቋታት ተዛረቡ ተነበዩ ካልእ ኣብ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ 44-47 ቂሳርያ ኣብ ዝበሃል ኢታላዊ ጭፍራ ሓደ ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ እዚ ከዓ ብለይቲ እግዚኣብሔር ተራእይዎ ንቀን ጴጥሮስ ፀዊዕዎ ነበረ ጴጥሮስ መፂኡ ኣብታ ኢዮጴ ትበሃል ከተማ ኸይዱ ወንጌል ምስ ሰበኸሎም እንዳነገሮም ከሎ መንፈስ ቅዱስ መሊእዎም ብቋንቋታት ተዛረቡ ሓይለ ኣምላኽ ዓዚዝሎ መሊእዎም ለካ ካልእ መፅሓፍ ቅዱስ ቀዳማይ ቆሮንጦስ 14:5 እንታይ ኣትብለካ ቀዳማይ ቆሮንጦስ 14:5 ኩልኻትኩም ክትንበዩ ብቋንቋታት ከዓ ኩልኻትኩም ክትንበዩ ሃረር ክትብሉ ኩልኻትኩም ብቋንቋታት ክትፅልዩ ከዓ ይደልዩ ኣለኹ ካልእ ቀዳማይ ቆሮንጦስ 14:39 እንታይ ኣትብለካ ቀዳማይ ቆሮንጦስ 14:39 ብቋንቋታት ምፅላይን ትንቢትን ኣይትኸልክሉ ግና ኸኩሉ ብኣግባብን ብስርዓትን ዳኣ ይኹን ካልእ ቀዳማይ ቆሮንጦስ 14 ካብ 14 ክሳብ 15 እንታይ እዩ ዝብለካ ብድምፂ ጓና ክዛረብ ከለኹ ብድምፂ ጓና ክዛረብ ከለኹስ መንፈሰዩ ዝፀሊ ሃዋርያ ጳውሎስ ባዕሉ ብዙሕ ግዜ በዚ ቋንቋ እዚ ይፀሊ ከም ዝነበረ ይዛረብ
أو قدامي قرنطس عصر تربعة عصر شمونت حلفا كل خاتكم أبزيح بقان قواتاتي زارب يمون أملاخ يمسكن اللخ اسكاني حجي حدث سب ويتان نحن تقبل كا سلي كم تسق الكان كم زموت كان كم تسق كان بلبي أمن بعفي مسكر الكا إلكا مسال عالكا منفس كامل أني سيد الله حيل خامل أنت الكايسي أبوش تسبك أبت منفس كابتوش تخا دوت سق أنقاط تطلو إذا أنقاط زخ أنا يسبا يكون أنا أملاخ لترقوم خون خل لترقوم خون خل بوخ أمس أملاخ حبرة تجبر بوخ أتمسجن مالتي ترديات كادو جن سبك الدبل كايا جن سبك الدبل كايا قدام قرنطوس 14 او ورا باولوس كفو 10 تجميرو بسبكت جن يلو ها بقانقاتا كسبخ اكل نيلو انا ام مدرخ سو تصاخو حموش تسب زردو قانقوا حموش شقالات انت تزاركو يسبده النتيلو اسكان سيز نا بيت خرسان نا مسيخا انت حدا خون كانو زي بيت خرسان تري تغاغي بتغرينيا يسبخ مسلنا انا هو جين كنصل خلنا جين مس املاح حبره سلاز خونه مخنياتو قدامي قرنطس 10 4 فقد خلت تخا صحفه انت اتبل اوكي اتبو قنقات تزارب مسترات مس املاح يزارب الله ولا حد اكو استوعلني اتبلك سلازي امان اند حرد اخون كاسخا مرها وحوي جبرها ورات كلت 30 شمون 30 شعت انت اتبل هو جبرها ورات كلت 30 شمون 30 شعتن اوكي انت اعتبر تقال كزارب كلا اذا منفس اذا نزوم وريدو ام دولم 227 طرا دي كونس نعاخوم ندق دقكم نزرقكم من كلا يتنغيري اتبلك سلازي يو ار موست ويلكم كتمص كلها انا خا بز منفس كم لا ادل يصلي لي بلنا نصلي لك ربنا شي ثانك يو اوكي يا انا سلام دولم شي اشي مرحبا اشي اوه ثانك يو I want to be my father apostle. Mercy, mercy, حفتي. You are most welcome. أبي أخذ الله خير خبر نجوك. مستوى الدعاء دول الله. مستوى الدعاء دول الله. سلازي هيستن تكساس. بليس ولا حارس بكي ترف. And عادي إنجليز ولا حارس بكي ترف. كسمع زلوة تمرت تبل كت كت سليها. سالسا كفال ربع كفال نبلنا. ريلي ابي وتناسي كمي كمي كم زخنا غزي ابير انتي انتي مدب كم زلوه انتي انتي سرح كم سرحه ريلي تاب نغبروا لي غزي ولا حرسب كيترف ولا حرسب كيترف اما قرش اخ بلا دلي كنو صلوت مقدماي سلاز بلكوا بزح سلاز دولكم تحقو يسلخ اما قرش اخ بلا زدلي ينو نحنا كم حزبيت فولتو يخم قدسان تاي تراينا نفلت كل دو يكونه كنسمع تراي كنبارخ تراي كنفوس تراي يتنبرنا كي تراي تناي اغزابير صراح بحابار كم صراح كانفلط علينا كلنا مالتي قال لي سبات استوعلت لنا كلنا كن ناويتات كنا تغبيو ناتناي اغزابير صراح بحادم بخلتنا يسرحني بحاباري يسرح السخوم نعاي انا نعاخوم دات دال دات لاغا غبنا انا عين خل لذي كل سب اب غزيو اب عدو ينو صريح نبريو دقو قال لي صدرو قال لي هوت قال لي كل سب رؤس دخيلي إذا أجزي أبير زجواري، عيو أملاخ زملكات جن حابيرنا أنا كونتربيت نكبر، حابيرنا أنا نعي مالتي. لازم بليز تاي جواري يوم كنا صارت متهوي، أنا أبوستل، أبتسخة تعيو زلخ، أبتسخة تقل جلود زلخ، ويعد عد تخد زلخ، ويعرف تقل جلنا زلخ، ويسكولت مهارو، كده جف دللي أنا بارتنر، حاجز بجن زبيك أخوي دللي أنا تقول سبعة، أستوعلو، بزات تليفون حجدوا لكم لا تصنحكم كدولو تخليه. لذا دويلكم لا تصلحكم لو ما عاد تخدوا لي تدخلوا لكم مشارش تام استعاصوا هاري باولس كجلجلن كلو انتي لون محبر فيليبي اسخاتكم متعيتيكم يلو ما جلجلتيكم اي باكل مسو يخدوا اي نورن ين انتي لو حنسان كلتسعن ثلاثه شع كما سدكم لي انكم لي نعيو وانجل دقيفكم نيركمكم املاخي كما تنها بتخور بخريستوس يسوس بزد لكم ملالكم اسئله خلكم دنق سلازي قدسان يس Thank you مرحبا حوي زا تليفون زيا دولو لا لو معلت ويكا اكا لقيت تليفون كبوكم ازين لو معلت رايت
قتال خدولو بزجن أنا قبل بيد الله جبرتون سبات بعدو بعدو 46 مرهو حوي صحفة ميديا خات صحفوا بعدو بعدو 46 شو عتة سلسان شعتن عسران سلستن حادة حمشت حمشت شو عتة كده معي بعدو بعدو 46 شو عتة سلسان شعتن عسران سلستن حادة شو عتة شو عتة حمشت بعدو بعدو 46 شو عتة سلسان تشعتن عسران سلستن حادة شو عتة شو عتة حمشت بعدو بعدو 46 شو عتة سلسان تشعتن عسران سلستن حادة شو عتة شو عتة حمشت بزي آك دول تقول يخم بزي حجي دولكم لا قدمكم كأدول لا نوركم كأخذ دول تقول يخم Yes, I can. كلك في خيلي سرح خيلنا يجزي أبي سرح حبيرة تقول سبات you are most welcome بس تليفون دول لنا قطة تامة تنبحت أنا قرناكم لنا Bible School Bible School كم هارد اللي أدري سب تا بوست جبرنا يا نمرها وحوى ساب بوست جبرة ميديا تا لينك بوست جبرو مرها وخا كيبرون بايبل سكول فور at gmail dot com رأيوا كيبرون بايبل سكول فور at gmail dot com كيبرون بايبل سكول فور at gmail dot com نزي ازي زلنا متن بحتا كلنا كنصلينا بنقوم نصلي اذا ما قرش تورحي نايزي حزنا يا زلنا ورحنا ما قرش عربي قدام سنبت دغبر اغلغلوت شادشا عمت كبرنا نصلي بيسوس كريستوس سم نصلي او ابينا تليفون بليز تليفون تري دولكم تصبقنا في دول دولكم سبات وقتا نتقل خلنا او هاليلويا اسكن نتقل لقاتك زي ابير نريلو قزي الو مشات ال فرانتول ابليسترا جالا برونتو لبقا باسي كاتورو لبقا سأليو مساي تقليو زي ابير سمسكن يخون تانكيو يس او يا يس تينا نفعتي تينا بالي نتقلي بإيسوس كريستوس سم نازل ألم أملاخ أمسكنا كالوخ بإيسوس كريستوس سم كبرخو لنا عخايوخ مولياشا لادوش إلبر دهانزا إلسا كيداني كيداني I think إلسا كيداني جي قدمي الله بإيسوس كريستوس سم نازل أبير حساب أي أبلعلي أيخون بإيسوس سم يبلعلي أيخون او بيسوس كريستوس محرات املاخ يعسل بيسوس موصا يخون شال باتيا كروزيا الفرا انتا سبيغني شوبانتا كابويا زور شال ادادا با كرونسو لبيتا بايا ليرون شال ابا غانترو بي كاسترو جا باراديا بيسوس ملوكو توفو سفي واتكم جيتو بيسوس مت ايخون بيسوس من نقاف يخون ابي ناي سفرا ناي حمام حيلن منفسن العلي يلخ بيسوس سم العلي يلخ بيسوس سم العلي يلخ بيسوس سم العلي يلخ بيسوس سم لو بلا ترابوش اد دي بيغاباتو كيمينديا ناي اغان انت اسرارح ليتو خطو قواتاتر تمتس تانكيو اترم كتحس تمتس تلاواي لواتان العلي كالوخ بسم يسوس كريستوس أبي وتو ما يسرح نخا نوح وان كيزوم تعطوه نوح وان دليتاتهم تخلفه نوح وان من قدس أنحكى زحاسك من فس العلة كان له بيسوس سم أبي وتم شالوم يخون بلا له بيسوس سم شالوم يخون بيسوس سم شالوم يخون مكنوان يخون اللهم مسلات يخون اللهم عوت يخون اللهم أو سلام باري زفتو أبي زبط صحفيو أملاخ سلام دمان سيد أن كنتيف تحت أقولكم كراغ تايو شاليا براتوليا ازيا الوردس اد دبيغونسا بانتو لبيغابايا كوتا املاخ سلام املاخ سلام
ንሰይጣን ቀልጢፉ ትሕት እግርኹም ክረግፆ እዩ። ንዓኹም ክወግእ ተሰርሐ ኣፅዋር ኣይጠቅምን እዩ። ንፍርድ ዝትሳእ ልሳን ተረትዕ እዩ። ብኢየሱስ ነዊሕ እዋን መንገድኹም፣ ሂወትኩም፣ ሓዳርኩም፣ ደቅኹም፣ ነገርኩም ዳሓዘ ከምዚ ይብሎ ኣለኹ፣ ጸላኢኹም ብሓደ መገዲ ተመፀብ ሸውዓተ መገዲ ክብተን እዩ። የስ ይተኣኻኸቡ ኣለው፣ ካባይ ኣይኮኑን እሞ ኣነ ክብትኖም የልዩ እግዚኣብሄር። ይተኣኻኸቡ ኣለው፣ ካባይ ኣይኮኑን ክብትኖም እየ፣ ጽድቆም ካባይ ይብል እግዚኣብሄር። ኣብ ጽድቂ ክትጸንዐ ክትፈርሕዮ ኣይክህልወክን ኢሉ እግዚኣብሄር። ሎድያስ ኤቫልቶሽ ፓንቶ ጌቤድያ በኢየሱስ ክርስቶስ ኦ ታንኪዩ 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 ታንኪዩ። ምክንዋን ንዓኻትኩም ይኹን፣ ምስላጥ ንዓኻትኩም ይኹን። ኦ ሃሌሉያ። ዘይድሓኑ ፋሚሊኹም እግዚኣብሄር ካብ ዘይድሓኑ ፋሚሊኹም ምምንዛዕ ይግበር። ከምዚ ኢሉ እግዚኣብሄር ኣብ ብዙሓት ኣብዚ ላይኒ ዘለኹም ክርስቶስ ዘይተቐበሉ ፋሚሊኹም ከምዚ ኣብቲ መንፈሰ ይስምዓኒ ብዙሓት ሰባት ካብ ዘይድሓኑ ፋሚሊ ዘለዎም ክምንጥሎ እየ ክፅምብሮም እዮም ሰኦም ኢሉ እግዚኣብሄር። ዘይድሓኑ ፋሚሊ ዘለኹም ትፅልዩ ሰባት እግዚኣብሔር ከም ምርኮ ገለ ካብቶም ፋሚሊ ክበኩም እዩ። ኣብ ሓፅር ግዜ ክኸውን እዩ ነገር እዚ። ዲስ ኢዝ የስ ታንክ ዩ ናይ ኣምላኽ ድምፂ እዩ። ብሽም የሱስ ክርስቶስ ጸልዩ ኣለኹ። ኣብ ሂወቶም ምክንዋን ምስላጥ ይኹን ዓወት ይኹን ጸልማ ዘበለ ይገፈፍ ብኢየሱስ ክርስቶስ። ብዛዕባ ደቂ ክፅል ብዛዕባ ደቅኹም ክፅል ደልየ ቁርብ ውላድ ደለኩም ኣበየናይ ቦታ ሃልዮም ንኣሽቱ ኮይኑ ዓበይቲ ብደም የሸፊነዮም ኣለኹ በኢየሱስ መጎሶም ይውፃእ። ካብ ዘይተደለየ ኣምላኻዊ ዘይኮኑ ነገር ከመይ ከም ዝወፅ ጨንቆም ሰባት ጸጋብ ልዕሊኦም ይዕዘዝ። ንስድሮኦም ዘይነገርዎ ዘሸግሮም ከይተረፈ ናይ እግዚኣብሔር ምሕረት ትርከቦም በኢየሱስም። ሰብትልኹም ፋሚሊ ብሽም የሱስ ክርስቶስ ተባርኹ። ዩ ኣር ብለስድ። እዚ ሎም መዓልቲ ክድሉ ትኽእሉ በታ ሓንቲ ተሊፎን ክትረኽቡ ትኽእሉ ኢኹም፣ ፅባሕ ከዓ በታ ካልአይቲ ማለት እዩ። ጋ ብለስ ዩ ታንክ ዩ። ረቡዕ ሰዓ 8 ኣብ መስመር ንራኸብ። መጨረሽታ ዝወርሒ እዚ ኮንፈረንስ ኣለና 6 ዓመትና ናትና ናይ ኦብሳላ ከዓ 5 ዓመቶም ተምሃሮ ከዓ መረቕታ ኩልኹም ኣብናይ ክፍለ ዓለም ዘለኹም ኢ ኣውሮፓ ዩኣር ሞስት ታንክ ዩ። ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦደሊ እሞ ናይ ርስሓ ጸሎት ክጽሊ ድልዮ ትብሎ እዛ ኣነ ዝብሎ ኣደ ድሕሪ ድግና ቅድማ ኣምላኽ ነራ ጎይታ የሱስ የመስክነካ ኣሎ ቃልካ ክሰምዕ ግዜ ስለ ዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፌካ ይምስክር ኣለኹ። ጐይታ የሱስ ሕይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ። ስለ ተቐበልካኒ ተመስገን። ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓድሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን። ብፀንሐ ቃል ጸጋ ክርስቶስ ከም እተሃነፅኩም ሙሉእ እምነት ኣሎና። ንዝሰፍሐ ቃል ጸጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምፅሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና፣ ከምኡ ድማ ዓርብን ቀዳምን ናይ ቃል ኣምላኽ ትንቢት ምንጋፍን ፈውስን ኣገልግሎት ስለ ዘሎና ኣብዛ ኣብ ስክሪን ዘሎ ኣድራሻ ጌርኩም ብኣካል መፂኹም ክትካፈሉ ብኽብሪ ንዕድም። ከምኡ ውን ብሃዋርያ ሓነሽም ዝተዳለወ መፅሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና። እዚ ናይ ጸጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋሊ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና። ንስኻትኩም ብሩኻት ይኹን።